Genesis to Exodus and I was reading the book, the story of Joseph, and Yosef story in it's he was a man that was chosen by God since he was a little kid. Even though he was chosen as a little kid, not by choice, but God ended up wanting to choose to use him in power and in grace. And we see his life not beginning in the best things. He went through so many difficult things by being sold by his brothers, by being a slave. He was accused by the queen, and he went through so many things, not because of it was his fault, but God had designed his life to be that way. And these things can change or affect your faith. ግን እሱ ኣብ ተስፍኡ ኣብ እግዚአብሔር አይተለወጠን ነይሩ። በቃ እቲ እግዚአብሔር ዝሃቦ እቲ ንዕኡ ዕላሙ ኢሉ ዝሃቦስ አይተለወጠን ነይሩ። ተስፋ ከይቆረጸ he was waiting on God. እቲ ናይ እግዚአብሔር ዘይኮነ ኃጢአት ደይኮን ደኾነውን ካብኡ ሲርሕቕ ነይሩ። ካባይ ዝስናተይ አይኮነን። I'm destined to be somebody. I am destined to be God's. And he has something bigger than me. He was able to see not what was in front of him, but what was envisioned by God for him. And so when we look into the story, everybody's story here, እግዚአብሔር ሲ ኣብ ህይወትና ብዙሕ ነገር ዕላማ ኣለዎ እዩ። ብብዙሕ እኳ እንተ ሓለፍና ኢየሱስ ምሳና ኣሎ እዩ። ሃሌሉያ። ኣብ ግዚኡ እውን ደበኽ ዝብል እግዚአብሔር ንሱ እዩ። አሜን ሃሌሉያ። ተስፋ ሂቡ ዝገድፍ እግዚአብሔር አምላኽ ኣይኮነን። ከም ቃሉ ጽኑዕ እግዚአብሔር እዩ። ሕጂ ድማ ከም ጆሴፍ ከም ካልኦት ኣመንቲ ና እምነት ኣቦታት ከምኦም ንሕና እውን ንእግዚአብሔር ይኣምነካ ክንብሎ ኢና። ሃሌሉያ። When you go through something very difficult, it is very easy to say, when everything is nice and simple, ንእግዚአብሔር ይኣምነካ ክትብሎ ቀሊል እዩ። but ተስፋኻ ትፍተነላ ኣብ ትከቢድ ጊዜ እጅኻን እግዚአብሔር ኣብ ኩሉ ኩነታተይ ንኣምነካ ክንብሎ ኢና። ሃሌሉያ። In Psalms 46:10 it says, "Be still and know that I am God. I will be exalted among the nations. I will exalt in the nations and in earth." And it says, "Be still." And he tells us to be still no matter what the storm looks like. He is with us to answer our prayers. ሕጂውን እግዚአብሔር ንስኻ ምሳና ኣለኻ ንበሎ። ሃሌሉያ ሃሌሉያ። ኣብዚ ቦታ እዚ ኣለኻ፣ ኣብ ህይወትና ኣለኻ ኢየሱስ። ኣይትለዋወጥን ኢኻ ንስኻ ከም ቃልካ ጽኑዕ ኢኻ እግዚአብሔር። ጽኑዕ ኢኻ እግዚአብሔር፣ ከም ቃልካ ኢኻ እግዚአብሔር። ሃሌሉያ። ካልእ ኣምላኽ የለን ብዘይ በኣኻ። ንስኻ ዝበልካዮ ጥራሕ ይኸውን፣ እቲ ንስኻ ዝበልካዮ ይጸንዕ። ሃሌሉያ ሃሌሉያ ሃሌሉያ። ኣባኻ ኩሉ ግዜ ንውከል ኢየሱሰይ። ናትና ንብሎ የብልናን ኢየሱስ፣ ኣባኻ ግን ንውከል። ሓይልና ንስኻ ኢኻ፣ ትምክሕትና ንስኻ ኢኻ፣ ደገፍና ንስኻ ኢኻ። ሃሌሉያ ኢየሱስ፣ ኣባኻ ንውከል ኢየሱስ። ደገፍና ንስኻ ኢኻ ኢየሱስ፣ ትውክልትና ንስኻ ኢኻ ኢየሱስ። ንነገራት ኣይንጥምትን፣ ንኹነታት ኣይንጥምትን፣ ኣዒንትና ግን ናባኻ ይሪኣ ኢየሱስ። ካልእ ሕዋስ ደይብሉ ኢየሱስ። ሃሌሉያ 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 ሃሌሉያ። ኦ ኢየሱስ ኢየሱስ ኢየሱስ። ሃሌሉያ ሃሌሉያ። መዕቆቢና ንስኻ ኢኻ ኢየሱስ፣ ጽንዒ ግንብና ንስኻ ኢኻ ኢየሱስ። ኣባኻ ንውከል፣ ኣባኻ ኣባኻ ንውከል፣ ኣባኻ ኣባኻ ንውከል፣ ኣባኻ ኣባኻ ንጽጋዕ፣ ኣባኻ ኣባኻ ንውከል፣ ኣባኻ ኣባኻ ንጽጋዕ፣ ኣባኻ ኣባኻ ንውከል፣ ኣባኻ
تنانا بخايت امتا كالي زي بيلو أبغى نتقاع أبغى نوكل أبغى نوكل أبغى نوكل هاليلويا سنقعنا نسخاي خا يسوس كم قالكا be still and know that I am God دبلكا እግዚአብሔር أبغى نتصبى أبقالكا نتصنع أبغى نتصبى يسوس عين ترى كان يسوس هاليلويا أملاغيني أيكون معقوبين والتايني خا أبتببا فتون مردي أبكي زيخا سلازي مدري تتقلبت أخراننا معمق بحري تتناوتو علوها مساي يسوسي حلوها تني علي أملاغيني أيكم معقوبين والتاينيها أبتببا فتون مردي أبكي زيخا سلازي مدري تتقلبت أقران وناب معامو بحري تتناوتو علوها مساي يسوسي حلوها تني علي مسايها بلوغتي مسايها بزيح الفوق زبلي مسايها بلوغتي مسايها بزيح الفوق زبلي أرى مساي تبلو مسايها بلوغتي مسايها بزيح الفوق زبلي أي حدا كان كتوعشيش أي بل كان أي حدا كان كتوعشيش أي بل كان مسايها كله جزي أرمسانا إيها يسوس زيت في الله يسوس بزيح الفوق زبالة مسايها كله جزي مسايها بزيح الفوق زبالة أرمسانا إيها يسوس زيت في الليل مسانا إيها يسوس هاليلويا أيكم معقوبين والتاينيها أبتببا فتون مردي أبكي زيخا سلازي مدري تتقلبت أهران ونام معامو بحري تتناوتو علوها مساي يسوسي حلوها تني علي مسايها بلوغتي مسايها بزيح الفوق أرمسانا أيها هاليلويا مسايها بلوغتي مسايها بزيح الفوق زبلة مسايها بلوغتي مسايها
ناس كم سايخان بلو مسايخا كلو جزي مسايخا بزح الفو زبل مسايخا كلو جزي أبزخدكو كلو مسايخا بزح الفو كلو مسايخا يسوس حتوتاتنا تملس نسخايخا امنتنا باخا يسوس هاليلويا هاليلويا
بسرقوا تكبروا قولا قدي كتملوا بسرقوا تكبروا انتي زلي يدي قلوا بمدن كيزي وطبخا كم ترقوا هللويا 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 بعون لبي كم ترقوا عايزين قعون لبي كم ترقوا عايزين قعون لبي هللويا عايزين قعون لبي نقالك يوم نوي كم تبتموا كتبت دفا قيزي كم تقبروا كم تقبروا كم تقبروا نقالك يوم نوي كم تبتموا كتبت دفا قيزي كم تقبروا كم تقبروا كم تقبروا قدي كتملوا مسرفوا بتكبروا قدا قدي كتملوا مسرفوا بتكبروا انتي زلي عندي كله بمدو كيزي وطبخا كم رزع من نسأل زي هاليلويا كم ترقبوا عايزين قعون لبي كم ترقبوا عايزين قعون لبي كم ترقبوا عايزين قعون لبي هللويا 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 تطبق الله تطبق الله تدحريها هللويا
ኢየሱስ ኢየሱስ ከማኻ አይለልን ክፍለ ከማኻ አይረክብን ኢየሱስ ከማኻ አይለልን አይረክብን ኢየሱስ ከማኻ አይለልን አይረክብን ኢየሱስ ከማኻ አይለልን ክፍለ ከማኻ አይረክብን ኢየሱስ ከማኻ ኢየሱስ ከማኻ ሃሌሉያ ብዘይ ከኣኻ ካልእ የብልና ኢየሱስ ኣይደለልን ኢየሱስ ሃሌሉያ ካብ ሽሕ በረበበን በረትያን ዓቤትካ ሕሸኒ ምሳኻ ምዃን ካባኻ ዘይኮነስ ኣይኹነኒ يترفني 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 فافلح معك الدم برزيان عبيت كاهجني مستغى مغان كما غازي كونس يترف هاليلويا سكوت ذاتي كله أبدك خالي تعيدك كفل لك بخا سكوت ذاتي يهون أبدك دقيق عيدك كفل لك بخا عيدلي كفل لك بخا عيدك بين يسوع سيكمخا ኢየሱስ ከማኻ አይደልን ክፍለ ከማኻ አይረክብን ኢየሱስ ከማኻ አይደልን አይረክብን ሃሌሉያ ከማኻ ዝበለ ኣምላኽ የለን ከማኻ ዝበለ ገዛኢ የለን ሃሌሉያ Bye.
حتوتات تملس نسخات رحيقا እግዚአብሔር صادق እግዚአብሔር نسخات رحيقا هاليلويا هاليلويا ኢየሱስ ጎይታዩ ኩሉ ኣብ ኢዲኡ ሃሌሉያ ንሱ እሙን እዩ ሃሌሉያ ኣብኡ ዝተወከለ ሕፊሩ ኣይፈልጥን ሃሌሉያ ሃሌሉያ ሕጂውን እግዚአብሔር እንደገና እንቅጽሊና አምልኾና ሃሌሉያ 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 ኢየሱስ ጎይታዩ አሜን ሃሌሉያ ኣብ ዳዊት ሚእትስታይብል ኩልኸ ምድሪን እግዚአብሔር እልል በልሉ ንእግዚአብሔር በሓጎስ ተገዝእዎ ኣብ ቅድሚኡ ብእልልታ ምፁ እግዚአብሔር አምላኽ ምዃኑ ፍለጡ ንሱ ገበረና ባዕልና ኣይኮናን ንሕናስ ህዝቡን ኣባጊዑን ሞጋሲኡን ኢና ኣብ ደሬቱ ብምስጋና ኣብ ኣጸዱ ውዳሴ እተው ኣመስግንዎ ንስሙ ማባርኹ እግዚአብሔር ሰናይ እሞ ጸግኡ ንዘለዓለም እምነቱ ከአኑ ውሉድ ወለዶ ይነብር ሃሌሉያ እግዚአብሔር አምላኽ ምዃኑ ፍለጡ ንሱ ገበረና ባዕልናውን ኣይኮናን ንሕናውን ነመስግነው ሃሌሉያ ባዕልና ዝኾንና ኣይኮነን ጽባቂና ንሱ እዩ ሃሌሉያ ዕረፍትና ንሱ እዩ ሃሌሉያ
بعلنا زقبرنا ولا حنت نجار يلن هوتين كاخن بلوينا هاليلويا زبلت أنا خايخون كن بلوينا هاليلويا زبلت أروني يسوس يخون هاليلويا زبلت أنعو نقص يخون هاليلويا هوتنا نعو أملخنا نعو يخون هاليلويا قال كان إمن إخزابير هاليلويا نمسجنك إخزابير هاليلويا أبات كان مسجنك إخزابير هوي دوسي خان السها هاليلويا تبارك يسوع أنا زيد كاري بهوتي تتتبع كلون السناي نمرتي سغاز وسدكا أملغوي عرقاب سوفانكا انت فسسكو ناردو سي بقرخا أملغي إزيسكو وحدكا انت فسسكو ناردو سي بقرخا أملغي إزيسكو وحدكا أنا زيد كاري بهوتي كتتأب كلون سناي نمرتي سغاز وسدكا أملغوي عرقاب سوفانكا انت فسسكو ناردو سي بقرخا أملغي إزيسكو وعدكا انت فسسكو ناردو سي بقرخا إزيز كوعدكا إنكاز بلتنكا إنكاز بلتنكا إنكاز بلتنكا هيوتي إنكاز بلتنكا إنكاز بلتنكا إنكاز بلتنكا أملي غوينكا رأنكا بلو هاليلويا إنكاز بلتنكا إنكاز بلتنكا إنكاز بلتنكا أملي غوينكا بغعيغا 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 كتقبلوا أملي غوي بغعيغا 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 كتقبلوا أملغوي بغعيغا أرى بغعي نسو بغعيغا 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 كتقبلوا وجاسي بغعيغا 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 كتقبلوا مزموري بغعيغا هاليلويا بغعيغا نسخا يسوس نسخا بغعيغا يسوس كلهم لغنا هتقبل بغعيغا يسوس هاليلويا نعخانا مسكنك يسوس هاليلويا كلون السناي نمرتي سغاز وسدكا أملغوي عرقاب زوفانكا انت فسسكو ناردو سي بقرخا أملغي إزيسكو وحدكا انت فسسكو ناردو سي بقرخا أملغي إزيسكو وحدكا
إزز بوحدكم النفسكم نادرو سيبكرغم أملاخي إزز بوحدكم إنكات بلتنكا إنكات بلتنكا إنكات بلتنكا هاليلويا نعخات رح يكون مسكاننا هاليلويا تنبر بمسكانة هزب قاتل عتاب مالي تسرعي تنبر نفسي فتان عماتي يسوالي تبسمع عزي يبدل يبدل كاخبري يسوالي تبسمع عزي يبدل كاخبري تعب مالي تسرعي تنبر بمسكانة هزب قاتل عتاب مالي تسرعي تنبر نفسي فتان عماتي هاليلويا سمعوا عيسكلني بس انقوا يا محوال
سايت منون يسوع سايت منون يسوع سايت منون عايز تقبلي يسوع سايت منون يسوع سايت يسوع سايت منون هاليلويا ليتي معلتي كل جزء أي منون هاليلويا يسوع سايت منون يسوع سايت منون يسوع سايت منون عايز تتقبل عايز تتقبل بلو يسوع سايت منون يسوع سايت منون يسوع سايت منون عايز تتقبل عنكي هيتك هاي تقبل تتبع محرتك يرغبه كميلك في اللبون اللي سناي كارتي موتي بتسوي عنكي هيتك هاي تقبل تتبع محرتك يرغبه كميلك في اللبون اللي سناي كارتي موتي بتسوي يسوع شلوت منو يسوع شلوت منو عايز تتقبلي يسوع شلوت منو يسوع شلوت منو عايز تتقبلي عنكي هيتك هاي تقبل تتبع محرتك يرغبه كميلك في اللبون اللي سناي كارتي موتي بتسوي عنكي هيتك هاي تقبل تتبع محرتك يرغبه في اللبون اللي سناي كارتي موتي بتسوي يسوع شلوت منو عايز منوني يسوع شلوت منو عايز تتقبلي يسوع شلوت منو يسوع شلوت منو عايز تتقبلي إليتا نزي منو إليتا جبت أمان نزعبي كتابي هاليلويا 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 سايت منون يسوع سايت منون يسوع سايت منون عايز تتقبلي يسوع سايت منون يسوع سايت منون يسوع سايت منون عايز تتقبل عايز تتقبل يسوع سايت منون يسوع سايت منون يسوع سايت منون عايز تتقبلي أتبع محرتك يرغبه كميلك في اللبون اللي سناي كارتي موتي بتسوي عني هيتك غايتك أتبع محرتك يرغبه كميلك في اللبون اللي سناي كارتي موتي بتسوي يسوع شلوت منو يسوع شلوت منو عايز تتقبلي يسوع شلوت منو يسوع شلوت منو عايز تتقبل عايز تتقبل
ኢየሱስ ዶትኖ ኢየሱስ ዶትኖ አይትዝከብኒኻ እንካዝ በለጸንካ እንካዝ በለጸንካ እንካዝ በለጸንካ ሕይወተይንካ እንካዝ በለጸንካ እንካዝ በለጸንካ እንካዝ በለጸንካ አምልኾይንካ ብቑዒኻ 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 ክትቅበሎ ኣምልኾይ ብቑዒኻ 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 ክትቅበሎ ኢየሱሰይ ብቑዒኻ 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 ክትቅበሎ ኣምልኾይ ብቑዒኻ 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 ክትቅበሎ ኣምልኾይ ብቑዒኻ ኣነሲካሪ የብተይ ኩሉ ጊዜ ኢየሱስ ኩሉ ጊዜ ኢየሱስ ሃሌሉያ ዝበለጸ ንዓኻ ይኹን ኢየሱስ ሃሌሉያ ኣነሲካሪ የብሂወተይ ከተጸብቕ ኩሉ ንሰናይ ንምረተይ ስኻ ዝወሰንካ ኣምልኾይ ይዕረጋም ዝኾንካ እንተብሰስኩ ናርዶሰይ ብግርኻ ኣምላኸይ እዝዝኩ ውሕደካ እንተብሰስኩ ናርዶሰይ ብግርኻ ኣምላኸይ እዝዝኩ ውሕደካ ኣነሲካሪ የብሂወተይ ከተጸብቕ ኩሉ ንሰናይ ንምረተይ ስኻ ዝወሰንካ ኣምልኾይ ይዕረጋም ዝኾንካ እንተብሰስኩ ናርዶሰይ ብግርኻ ኣምላኸይ እዝዝኩ ውሕደካ እንተብሰስኩ ናርዶሰይ ብግርኻ ኣምላኸይ እዝዝኩ ውሕደካ ሃሌሉያ እዝዝደጉ ውሕደካ ኣምልኾና እዝዝደጉ ውሕደካ ኢየሱስ ሃሌሉያ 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 ክብሪ ንዓኻ ይኹን ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ ኢየሱስ ክብሪ ንዓኻ ይኹን ኢየሱስ ሃሌሉያ ኢየሱስ ኣይትምኖን ኢየሱስ ኣይትምኖን ኢኻ ኢየሱስ ኣይትምኖን ኣይትጽገብኒኻ ኢየሱስ ኣይትምኖን ኢየሱስ ኣይትምኖን ኢኻ ኢየሱስ ኣይትምኖን ኣይትጽገብኒኻ ኢየሱስ ኣይትምኖን ኢየሱስ ኣይትምኖን ኢኻ ኢየሱስ ኣይትምኖን ኣይትጽገብኒኻ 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 ኣምሊኽና ይንውድኦን ሃሌሉያ እንካ ዝበለጸንካ እንካ ዝበለጸንካ እንካ ዝበለጸንካ ኣምልኾይ እንካ እንካ ዝበለጸንካ እንካ ዝበለጸንካ እንካ ዝበለጸንካ ሕይወተይንካ ብቑዒኻ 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 ክትቅበሎ ኣምልኾይ ብቑዒኻ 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 ክትቅበሎ
سرايته يسوالي تمسمع عندي يقتل كغبري يسوالي تمسمع عندي يقتل كغبري تابي مالي تسرايت تنبر بمسكانة هزبغا تخبر تابي مالي تسرايت التاج الشباب نزعب እግዚአብሔር ይጎይ ሃሌሉያ أملاخنا يكون سكن قويتا خبر حبو أملاخ مسكن بيتها قويتا باركي وندرفل يزحلنا خماخي زحات هالو يوسخلنا قويتا بارك زازب الأملاخ تصانيهم قعنا بيت إخزابير دحن متاخم الله مسكن قريتا قال يسلز يمسك بموبايل كان ببي رأي يوحنس كم عرف حدا نخبرتا الله مسكن تابلنا تقصد شعته معرف هذا أنا يوحنس حاوهم أبتي أبي يسوع زلوا صوان من قستن تعقستن ما مقلتخمن من تقال أملاخن من تمسكر يسوعن أبتاب أتموس تبحال دسيت نبركو بمعلت قويتا بمنفسكمكو بدحريكا نزتري أزل لها مصحف تحفكا نابتن أب إفسون سميرنان بيرغاموسن تياتران سارديسن فلادلفيان لودكيان زلوا شو عت محورات سرر دوزبل كم نايم لخ زبل برتع دمسي سمعه نتزارب نزول دمس خري خلو كريخا جلتس بالكو جلتس مس بالكو نشو عت قوم تقنديل ورق يرأخو أما أكلتم شو عت قوم تقنديل كا كسا أجر تخدنا بقناة ورق كسا عف لبو تعد كود السبز مسر رأخو روسون صقرون صعدا خمس أمري صعداون كمسحيتاي عينتون كم حال تحوين أجارو حقودو خمس سنة زين صبارق أسرازي ليبانوس يمسلا دمصون كم دهاي بزح ماياتي أمامنا يدو شو عتخا خبتالو كاب عفون كلت تزعفو بلح سيفي وص ترئيتون كم تبحيلي التبرت حيو مصر إخوة دما كموت كينه أبا قارو ودكو إلو أملاخ مسكن هالوليا سكن زقوي تخبر حبو كم زقوي تعزيز بالي لعل أملاخ يلن أملاخ مسكن كم زع عينت أمدري وي عبزخونة فترة كم زع عينت جيرو قلت زخل عبيت وي دما سناي نجار يلن قويتا جن أملاخ مسكن اتنام لخو قويتا كم زي أملاخ مسكن إزي أقل قال إزي أما أكل وش تتخبر مكرا خوينو نزي خبر قويتا زر إيوا أملاخ مسكن بز كبر قويتا زر تتعنانيو أملاخ مسكن كاوركن كابرون زحر قويتا لنا آمين زبالة كبر زولو قويتا لنا أملاخ مسكن كابز مدراو نقل لعل زبالة قويتا لنا سمي بارخ بأملاخ باهي لنا سلازينا كو بأملاخ نحقوس بأملاخ تحقوس دو بقويتا تحقوس قبلنا قولوكو بحايل زمتنا قراي كونن بخومو قويتا كلن بخلن سلازغونا لعل كل سلازغونا بقويتا قدم عارفنا بخا يبلنا آمين سكبقويتا تحقوس بلونا تحقو تحقوس دليكا دلي سلازي كونكسي زحقوس قويتا سلازلنا أملاخ مسك بح زبل قويتا سلازلنا يمو قانا بيت إخزابير مصاحهم سبكت كي قبرو مجمران جيسي نافرحوت بيتكس
ናብ ቃል ኣምላኽ ቀደም ምኻድና ኩላትና ካብ ዘለና የተስኢና ሓደ ክፍሊ ከም መጽሓፍ ቅዱስ ከነንብብ ኢና ከምቲ ኩሉ እዋን ዝገብሮ ሎም መዓልቲ ኣርእስተይ ክነግረኩም ሎም መዓልቲ ከም ፈቃድ ኣምላኽ እንሪኦ ኣብዘን ዝሓለፋ ዝነበራና ቅንያት በጀካ ናይ ዳን ሓውና ማለት እዩ ኣብታ መጀመርታ ዝነበረት ናይ ኤርሚ ሓውና መእተው ሓድሽ ዓመት ዝነበረ was wonderful ብዛዕባ ሙካል ድብል ሓሳባት ኢና ርኢና ብድሕሪኡ ዝነበረ ሰንበት ብዛዕባ እምነት ኢና ርኢና ማለት እዩ ሶ ኣብዚ ቅንያት እዚ ክሓስብ ከለኹ ካብዚ ኣርእስቲ እዚ ዘይወጽ ሓሳባቴ ክሓስብ ቀኒ እሞ ኣብ ልበይ ዝመልአ ምልኣት ስለ ደሎ ሎም መዓልቲ ምሳኻትኩም ኮይነ ክካፈል ናይ ሎም መዓልቲ ኣርእስተይ እምነት ኣብ ዘይርአ እዩ መሰረት እምነት ግና ዝርአ እዩ ትብል ኣርእስቲ እምነት ኣብ ምንታይ እዩ ኣብ ዘይርአ እዩ መሰረት እምነት ግና እንታይ እዩ ዝርአ እዩ እንዳ ኸድና ክንከይድ ከለና ዳተረዳእና ኸይድ እቲ ኣርእስተይ ማለት እዩ ዓላማ ናይ ትምህርተይ ወይ ድማ ናይ ትምህርታዊ ስብከተይ እግዚኣብሔር ንሰባት ሰናይ ምዃኑ ንኹሉ ድማ ሰናይ ከም ዝገበረን ከም ዝገብርን ብምርዳእ ሙሉእ ብሙሉእ ኣብ ኣምላኽ ምእንቲ ክንውከል እያ ኣርእስተይ እግዚኣብሔር ሰናዩ ሰናይ ይገብር ነይሩ ሰናይ ይገብር ኣሎ ስለዚ ከምኡ ምዃኑ ፈሊጥና እግዚኣብሔር ሰናይ ከምኡ ምዃኑ ፈሊጥና እግዚኣብሔር ሰናይ ከም ዝገበረ ፈሊጥና እግዚኣብሔር ሰናይ ከም ዝገብር ፈሊጥና ኣብኡ መታን ክንውከል ዛ ጥቕሲ ዝወሰድኳ ኣብ መዝሙር ዳዊት 34 ፍቕዲ 8 እያ ከምዚ ትብል እግዚኣብሔር ሰናይ ምዃኑ ተዓሙን ረኣዩን ሽዑ እንታይ ኢሉ ኣብኡ ዝውከል ሰብ እንታይ እዩ ውፅእ እግዚአብሔር ይመስገን ኩላትና ክንጽልይና ልዑልን ቅዱስን ዘላለማውን ዝኾንካ ብሩኽ ሰማያዊ ኣቦ ተመስገን ነመስግነካ ኣለና እግዚአብሔር ኣምላኼ ንስኻ ኣምላኽና ኢኻ ንስኻ ጎይታና ኢኻ ንስኻ መራሒና ኢኻ ንስኻ ንጉስና ኢኻ እግዚአብሔር ኣምላኼ ንስኻ ሰናይ ኢኻ ስለዚ ድማ እግዚአብሔር ኣምላኼ ከምኡ ምዃንካ ፈሊጥናን ተረዲእናን በዛ ሰዓት እዚ ኣብ ማሕበር ደረጃ ብሽም ኢየሱስ ክርስቶስ ኣብ ቅድሜኻ ኣለና እሞ እግዚአብሔር ኣምላኼ ብሽም ኢየሱስ ክርስቶስ ስምረትካ ምሳና ክኸውን ቃልካ ክትምህረና ብኡ ድማ ምስቱ ዓልን ጥበብን ክትበና እንኸደሉ መንገዲ ንረግጸሉ ኣሰር እግዚአብሔር ኣምላኼ ናብትን ዘይንብለሉ እግዚአብሔር ኣምላኼ መንገዲ መታን ክኾነልና ብሽም ኢየሱስ ክርስቶስ ብርሃን ቃልካ ክትበና ንጽልለና እግዚአብሔር ኣምላኼ እዚ ሁሉ ስለ ትገብር ኣዚና ነመስግነካ ክብሪ ድማ ንህበካ ኣለና ብጎይታናን ብመድሓኒናን ብኢየሱስ ክርስቶስ ሽም ኢልካ ኣሜን ጎይታ ይባርኩም ኮፍ ክንብል ኢና እሺ ተብርና ኣምላኽ ይሁን መጽሓፍ ቅዱስና ሒዝና ደሎና ሓደ ንውሕ ዝበለ ምዕራፍ ከነንብብ ኢና ኣብ ዘፍጥረት ቀዳማይ ምዕራፍ ኣብ ዘፍጥረት ቀዳማይ ምዕራፍ ኣብዚ ሓሳባት እዚ እንተ ደኣ ርኢናዮ እንታይ ድብል ሓሳባት ኣሎ እግዚአብሔር ኣብዚ ፍጥረታት ክፈጥር እንከሎ ዝበሎ ነገራት ኣፍተን መዓልታት ደሎ እንታይ ኢሉ ንገለ ደሓን መእተው መታን ክኾነና ምናልባሽ ዋላ ኩሉ ተደይንበብኮ ተደኣ ኣንቢብኩሞ ጽቡቕ እዩ ኣብኡ ኣብዚ ሓሳባት እዚ ተደጋገምቲ ሓሳባት ኣለዋ
ተደጋገምቲ ሓሳባት እንታይ እንድብላ መሲላትኩም እዚኣ ጽቡቕ ከም ዝኾነ ረአይ ትብል ምሽ ሓቀ እግዚአብሔር ክገብር ከሎ ፍጥረት ክፈጥር ከሎሲ ኣብ ቀዳመይቲ መዓልቲ ኩሉ ነገራት ምስ ፈጠረ እግዚአብሔር ድማ ጽቡቕ ከም ዝኾነ ረአይ ትብል ኣላ ኣብ ኩለንተን መዓልታት ኢና ሕጂ ንረኽበን ዛ ጽቡቕ ከም ዝኾነ ረአይ ትብል ሓሳባት ኣብዚ ናትና እንታይ ድበሃል እታ ሰናይን ጽቡቕን ድብላ ኣብ ምንታይ ወፍሪ እንድፈላለያ ኣይትርዳእንን እያ ኣብ እንግሊዝኛ እንተዳሪእናዮ just he said good ሓቀይ ተኣምላኽ ሰናዩ ትብል እግዚአብሔር ሰናዩ ትብል እግዚአብሔር God is good ይዱ ሓቀይ ዋላ ብዝ እንተዳሪእና ነቲ ጽቡቕ ከም ዝኾነ ረአይ ድብል is the same word ይጥቀም ማለት ምናልባሽ ተተሓስቡ እዚኣ ሰናይን እንታይ ድበሃል ጽቡቕን ድብላ ነገራትሲ ኣብ ምንታይ እንታይ ድበሃል መውፈርናየን ወይ ድማ መዓላ መውዓልናየን ግን ተመሳሰልቲ እየን ጽቡቕ ከም ዝኾነ ረአይ ድብልን ሰናይ ዝብልን ተመሳሰልቲ ሓሳባት ይደለዉ ኣብ ትግርኛና ሃብታም ቃላት ስለ ዝኾነ ኣብ ገሊኡ እንታይ ድበሃል ኣለዎ ግን እዚ ቃላት እዚ ግን ተመሳሳልነት ኣለዎ እግዚአብሔር ሰናዩ ድብል እዚ ጽሑፍ እቲ እንተዳሪእናዮ እግዚአብሔር እንታይ ምዃኑ ምስ ፈጠረ ክፈጥር እንከሎ ዳሕራይ ሽዑ እኽሪኦ ከሎ እግዚአብሔር ጽቡቕ ከም ዝኾነ ረአየ ወይ ድማ እግዚአብሔር ሰናይ ከም ዝኾነ ረአየ ሕጂ ሰናይ ከም ዝኾነ ረአየ ድብል ሓሳባት ተዳሪእናዮ እንታይ ማለት ተዳኢልና ሰናይ ነገር ስለ ዝገበረ እዩ እንታይ ገይሩ ሰናይ ነገር እዩ ገይሩ ማለት ኣብዚ ለለናዮ ምዕራባዊ ዓለም بدفرت نسمعوا نجارات هالو بفلاي كنت مسكروا هالهم من تدعى مسجلة سبات تراخيبكم حليهم عب هاجرنا دي نسمعوا عبزي أملاخ دبها ليلن دبل ويدما إتيس زخونو سبات بدفرت يوم أملاخ كم زي اللي دزارو كابت حد زل علو سنموجت أم مدري نزلوا أوسي ويدما كرايسيس يوم دتقوم حكي أملاخ أنت تهلو دعاء دبل نجارات يلعلو خافت حدث نموجت مش ترعك يكون يغليو خافت حدث العلو سنموجت جن أملاخ أنت تهلو دعاء يزغلو دبل نجارات هالو هذا حد جيزي حجي حكى الناس نموجت كوينو كسمعي يغليو معناته أملاخ هالو كله زغل سناي صبو دبلو نجارات متحف قدساوي حقتات زلوهم قستاين دا غبر كاخنسخا مو ابايتا تريو لوجيك زغونه ويد ما ودعو نغرات كا حد غيزه نز نغرات زي كم كستاي كم سنه موغت كيروم كقربو خلو خاني حقنت كسمع يخيليو حقي وايكون كون دبل دلو هاجر سلام املاخ انت تهلو دا ولا نبايتا ناب ناتنا كنمص انكلنا ببزح زتفلاليو كنتات نحلفينا حقي نالباش ناتي كابناتاتكم كفله يخل ناتاتكم كابناتي كفله يخل بعينته بنجاراته كفله يخل اتوم من حلفهم نجارات حدا غيزه امبردو كبلونا يخلهم بردو املاخ قالو ايو دولو نجارات مالتي حكي تزيزي انتايو تي خمو دغبرون 7 تدايلنا مبار حدا غيزه اباي تازريو كنت ايو نابكم انتايز غبرو زدرخو مالتي من الباش نتي ناتهم أبغى لجيزة استمهاروا فلسفنا مو أملاخ يلند بالنجارات نعو مراقود زخون سنة حساب ديوم تقاملو وريبر جن حق نتزل وز مثل نجارات كافت حد تقاملو جن أملاخ أنت تقولوا ده زبل نجارات يوم زت تقاملو إذا كله جن كجرمني كحسب كلهم بزح صبوا نجاراتنا بزح سناي نجاراتنا نايجزي أبهر أبكر معينتهم تقجلون كله نزغلو نجارات كحيدهم يوم نيجي أبهر أبحثهم اللي كدأتوا هو مالتي كابعينتهم زي تسوره كابنا برؤم زي تسوره هذا حدا جزء ده حلفة جزء حسب كله خاموسي أو عمري حدا نجار متيني حدا أدوره تدلوه مو ندره توسي ولا خالق تريد دلوه اتزدليو نجارات مسقربلن
دحراي شعو عب ناتي دقربلن دبلع نجر مالتيو نعو تبعيسن تتصحتر أو مفحن تبلو ويدما قال عبلالي حيل زلوهم ناتي نجارات تنتجبتوا مو توم قالوا تنتترفاسي ناتي وان إنجن نايك قربن يبلو ديو إلى حسبني رماتي هاجر سلام ديو سنة يكون نسي يبلو ديو ترى ديهم مني وأنا أنسي قريب لنا لو مش حكي عب قال بفلاي أنت دار إنا يوم مرحلات تبحلوا على بكالة اختايز خونسي ناتي نجارات نمجبات تاي قبري يوم تدعيلنا تنقل حجي نازل نجارات زي تخافل تخي يكون آخر فايخ العين مالتي علمنا بايزوي نافتي دحري ودكات زمت أنا لو جيزين ساعاتن ومول أوز كرايسس أنت دار إنا يوم أفتح حكي نازل نجارات زي إذا ملكتنا مالتي جوكاب علمنا يعرين داقول حزق يدلو نجارات علمنا بنايش أكام محدر دامت أتلو تخي يدل أواني نادلنا مالتي أملاخ يصورنا إذا جن نا أملاخ سي سناي أيكونن ويدما أملاخ يلن دو خبلو يخليو سبعلو بزقبرو نجارات سبعلو بدون قرن أوز قبرو نجارات لا نيجي أبهر سناي النتون هلاون أواجان علاجان أيتون نيجي أبهر علو نيجي أبهر نسخ عن تايو سناي رامين سم نيجي أبهر مسك عبد حلف جيزين ترى نذكر كوينا نعاني خد تعرق إلى نجيركم علو عبد حلف جيزي بزعبة أمنت دبل كن رئين كلنا دحرت تذكروا قنكم حدا نجار تزاري بنيرة أمنت أو زي الرأي يا تزرع نجارات دحر حلي و أمنت هيكونن إلى تزاري بنيرة مالتي حجي إذا خزارة من كله مز حجي تزارو بدله حساباتنا حد حدو يفالس دو يخون مخنياتو أمنت أو زي الرأي مسرت أمنت جناز الرأي أي حزمت إذا له حجي مالتي نحد حدو يقاش أو يخون نو كم يكون كنت بالله أبنا براق نبرن كلها بزعبة عملاق يخون بزعبة تسفات قبر الله من نجارات يخون أبقالك زي أبهر تسحيفهم زلوا نجارات ودعات عيو بقوي تابي يسوع كريستوس استفل عليه اللاتات ناي هيوت كربحو خان كتعمو خان زغول متعب قدسكم إلى الناس اللي زلوا كافتم الآتو دما تسقى قبل علة تسقى تقبلنا إلو سلا زلوا نزي نجارات زي بأمنتي خاطر رخبو مانيات متعب قدسكم إلى الناس اللي زلوا عليه سلازي نزي نجارات زي نخاطر رخبو بأمنتي خا مانياتو جنا نابكون النت زي ما تأسل زغنة نتتج بيو زلخا نجارات نابكون النت مش ما تأجن أمنت تودي أمنت أمن تيات ودي إلنا أمنت أمر آيات ود جنا أملاخ زي الرئة ترح يكونن تكبراتو زي الرئة ترح جنا يكونن ناب أمنتها بيلوز وسدنا بزعباه اللاوون بزعباه السناي مخانون بزعباه نسب زلوا حاليوتن بزعباه نسب زلوا فقرن كله كقلت زغل جن زرقة تنجبل زجبت نجارات جن نابو أبيلوز وسدنا جن إجزي أبهر زجبرو مجلس السناياتو جن علو إيو سلازي زي من قديو مسرتيو ناي من تاي مسرت دايلنا بار ناي امنت مسرتيو امنت اب زي الرأيو مسرت امنت جناز الرأيو املاخ نرؤسو بزي مسكر انت يقبرني احد جنيو زعبا امنتي لنا خنزارب كلنا كافتو مال علنا يوم زنبرنا استات مسرتو مستيك زي ابهر زي الرأي مخانو نعانا اخفت رنان كله بزعبا املاخ زبها النقراسي أملاخ ببحر زي الرئيس لازغنا بدأ حدا يكن رأينا مو بعر أملاخ بأمنت كنا برز فترنا فطراتنا إلنا لنا مجمرتنا خوم وي بقى إذا حنتي كوتيشن تزاري بنيره بأمنت من بارسي قال أي أمارات زبها النجارات يقولون بقى أمارات يقولون بأمنت أمان خوين كا بأمنت رايح نبرد اللوكا ويكا خاب بأمنت رايح توصلك أجر سلام لازم بأمنت كنا برد فتيرنا نابزي حجي زلنا يو نجارات كأني بأمنتنا عتو بأمنتنا قعز بأمنتنا نبر
ካብቲ ዘሎና ተስፋ ኸትርፈና ንዝደሊ ነገራት ከኣኒ ብእምነት ንቃለስ ኣብ መወዳእታ ከኣኒ ናይ እምነት ዓወት ኢና ንዕወት ኢልና ነርና ማለት እዩ ነዚአን ነገራት ገሊጽና ነርና ግና ናይ ሎም መዓልቲ ትምህርቲ እዩ ብዛዕባ ምውካል ክንዛረብ እንተደኣ ክንክእል ኮይና ሓደ እቲ ትውከሎ ህላውኡ ወይ ድማ ህላው ዘለዎ ክኸውን ክኽእል ኣለዎ ህላው ጥራሕ ከዓደ ይኮነ ከዓደ ገድሰካ ከኣኒ ክትውከሎ እንተደኣ ክትክእል ኮይንካ ገለ ረብሓታት ክህልወካ ክኽእል ኣለዎ እቲ ረብሓታት ካብ ብርግጽ ካብኡ ትረኽቦ ምዃንካ ከተረጋግጽ ክትክእል ኣለካ ቶም ኣብ እግዚኣብሔር ዝውከሉ ኢሉሎ መጽሓፍ ቅዱስ ክዛረበና ከሎ ከምዚ ኢሉ መዝሙር ዳዊት እዚኣ ክነግረኩም ኣብዚአን ሰለስተ ንኣሽቱ ሓሳባት ተዘርባ ቢለ ክሓልፍ የና ኣብ ካልእ ሓሳባት እንታይ ኢሉ መሲልኩም እቶም ብእግዚኣብሔር ዝውከሉ ከምታ ዘይትናወጽ ንዘለኣለም እትነብር ከረን ጽዮን እዮም ኣብ ዙርያ ኢየሩሳሌም ኣኽራን ኣሎ እግዚአብሔር ከዓ ካብ ሕጂ ክሳዕ ዘለኣለም ኣብ ዙርያ ህዝቡ እዩ ስለዚ ጻድቃን ኣእዳዎም ናብ ዓመፃ ከይዝርግሑ በትረሲእነት ኣብ ርእሲ ጻድቃን ኣይነብርን እዩ ጎይታዬ ንሰናያትን ንቁንዓት ልብን ሰናይ ግበረሎም ነቶም ናብ ጥውጥዋይ መንገዶም ዘግልሱ ግና እግዚአብሔር ምስቶም ገበርቲ እከይ ክሰዶም እዩ ሰላም ኣብ ልዕሊ እስራኤል ይኹን ኣብዚ ክዛረብ ከሎ እንተዳሪኢኹሞ እቶም ኣብ እግዚአብሔር ዝውከሉሲ ከምታ ዘይትናወጽን ዘለኣለም እትነብር ከረን ጽዮን እዮም ኢሉ ብሓፈሻ ከረን ድብል ጥራሕ እንተተጠቀመውን ጸገማይ ምነበሮን ዳዊት ግና ትድሪኦን ሕቲ ክስታይን ስለ ዝኾነ ከረን ጽዮን ድብል ተጠቂሙሎ ተዳዕደይ ኮይኑ ምንቅናቅ ድበሃል ነገራት ኩሎም ኣኽራናት ኣይንቀሳቐሱን እዮም ሓቂ ኣኽራናት ተንቀሳቒሶም ርኢኹሞም ትፈልጡ ዲኹም መጽሓፍ ቅዱስ ምእንቲ እዚ እዩ እቲ ናይ መወዳእታ ኣልቲሜት ብዛዕባ እምነት ክዛረብ እንከሎ እንታይ ኢሉ ተዛሪቡ እቲ ናይ እምነት ክእለት ክዛረብ እንከሎ ሓንቲ መወከሲ ሓሳብ ዝተጠቀመላ እንታይ ኣነራ እንተደኣ ኢልና ነዚ ኸረን እዚ እኳ ተጋዒስካ ወይ ድማ ተላዒልካ ወይ ድማ ተነቂልካ ናብዚ ባሕሪ ስለምንታይ ዲኹም ድብል ናይ መወዳእታ መዐቀኒ እዩ ማለት እዩ ከረን ስለ ዘይንቀሳቐስ እዩ ማለት ብድኾነ ነገራት እንታይ ኣይገብርኒ እንተደኣ ኢልና ሸክ ኣይገብርኒ እዩ ማለት ኣብ እግዚኣብሔር ዝውከልን በዛ ደላታ ከረን ጽዮን ብሓፈሻ ሓፈሻው መዛራር ክስታይ ከዓ መረዳእታ ከረን ከምኡ እዩ ሰብ ይድብል ዘሎ ማለት እዩ ኣብ ምድሪ ድኾነ ነገራት ክኸውን ይኽእል እዩ ኣብ ህይወቱ ድኾነ ነገራት ክኸውን ይኽእል እዩ ኣብ ጉዕዝኡ ዝኾነ ነገራት ክኸውን ይኽእል እዩ ግና ኣብ እግዚኣብሔር እንተደኣ ተወኪልካ ግና ከምቲ ዘይናወጽ ከረን እዩ ራሜን ክሰማ አንተ ወይ ናይ መጀመርታ መዝሙር ናይ ቤቱ ጋለይ ከማያ ነራ ኣነ ሓደ ጊዜ እሽነት ተዛሪበ ነጊሮኩም ፈልጥ ዲኣይ ነገርኩም ኣይፈለጥን ዓዱ ኻላ ከገልግል ኢለ ኸይደሲ ዛዓቶም ዓዱ ኻላ ትፈልጥዋ ሰባት ማለት እዩ ዳሕራይ ናብ ስግር ዓዱ ኻላ ድበሃል ኣለዎ ትሓልፍ ከለኻ ከምዚ እንታይ ድበሃል ኣለዎ ሩባ ዓይነት ማይ ዓይነት ደሕልፍ ኣለዎ ዳሕራይ ሕጂ ብዙሕ ጊዜ ከዓ ስለ ዝኸይድ ብኣገልግሎት ኣብቲ ዓዲ ስለ ዝኸይድ ኣስተብሂለላ ይፈልጥኒ ማለት እዩ ሕጂ ጎቦይ ኮንኩ እንድዛረብኩም ደለኹ ከረናይ ኮንኩ እንድዛረብኩም ደለኹ ሓንቲ ዓባይ እምኒ ግን ኣብኡ ውላ ዳሕራይ ሽዑኡ ሓልፍ ኮለናሲ ሕጂ ብዙሕ ጊዜ ተመላሊሰ ኣለኹስ ዳሕራይ ሓልፍ ኮለናስ ርእያ ቢለያሲ እዚኣ እምኒ ዳ ካብ ብመዓስ ዳ ኣብዚ ደላ ኢለዮም ማለት እዩ ነቶም ሳይ ዝነበሩ ሰሓቕ እዮም ሞይቶም በሉ እስኪ መን ዓባይ እምኒ ክንዲ ክስታይ ተኣክል ሲናብኡ ኣምፂኡ ኸፍ ኮብላ ሕሰብዎ እሞ ዳሕራይ ንበይነይ ስዒቐ ማለት እዩ ኣይንቀሳቐስኒ ከምኡ ወይ ክትሰብሮ ወይ ገለ ኢደለካ ንዕኡ ዝሰብሮ ከማን ኣይ ዶንት ቲንክ ሶ ማለት ከረን ኣይነቃነቕን እዩ ዳስ ዋይ እዩ ከም መወከሲ ዳዊት ዝጥቀመሉ ደሎ ማለት ኣብዚ ዘለናዮ ሕጂ ዓለም ብብዙሕ ነገራት ትናወፀሉ ደላ ጊዜን ሰዓታትን እዩ we don't know ሕጂ እንታይ ይመጽእ ኣብ ቅድሜና ኣይንፈልጥን ኢና ምስ እምነትና ዝተተሓሓዘ ምስ ናብራ ዝተተሓሓዘ ምስ ገለ ዝተተሓሓዘ ነገራት ብፍላይ ከዓ ኩሉ ነገራት ኣቐዲሙ ኣብ ዝጅምረሉ ቀዳማይ ዓለም ኢና ደሎና ሃገር ሰላም እዩ ግን ኣምላኽ ሰናይ ግን እግዚአብሔር እንታይ ሰናይ ሕጂ ቶም ኣብ እግዚአብሔር ዝውከሉ ክብል እንከሎ እንታይ ማለት እዩ እንተዳኢልና እምበር
መጀመርታ ትውከሎ ከደገድሱኻ ነገራት መቸም ሓደ ሰለስተ ነገራት ክህልው ይኽእልሎም ቶም ቀዳማ ህላው ይደገድሰካ ሓቂ ትውከል ተዳዕት ክእል ኮይንካሲ ህላው ደለዎ ኸውን ክላለው ማለት ስለዚህ ህላው ዘለዎ ፐርሰን እግዚአብሔር ይሉ ተዛሪቡ ደሎ ማለት ካልአይ ከወክለካ አንተ ዳኸ ክእል ኮይኑ ካልአይ ዘገድሰካ ነገራት ከአንታይ እንተ ዳይልና ቀረባቱን ትሕስቱን ይዘገድሰካ ማለት ንምንታይ አኻ ትውከል ለምሳሌ ብዙ ፖለቲካው ዓለም እንተ ዳርኢና ዮሲ ልፍንቲ ወይ ድማ ወሬበር ሀገር ሰላም ይግበር እዩ ምሽ ሓቂ ክግበር እንኮሎ ተሓንቲ ምስተሓንቲ ክትገብር ኮላ ስለምንታይ አትገብር ተዳይልና ገለ ስጋታት ኣለዋ ስለዚ ካብ ስጋታታ ክትወጻሉ ትኽእል ነገራት ያ ዲፔንድ ትኸውን ማለት ግን ክትከውን እንተ ዳ ክትክእል ኮይናሲ እንታይ ክትከውን ደለዋ እንተ ዳይልና እታ እትኸውን ደላ ኦኬ ታ ትውከል ደላ ነታ ትውከል ደላ ካብ አን ላዕሊ ዓቅሚ ሓይሊ ካል ነገራት ከም ደለዋ ክትፈልጥ ክትክእል ኣለዋ መጀመርታ ክትውከል ተዳ ክትክእል ኮይና ስለዚህ ቀረባቱ ናይቲ ትውከሎ እንታይ ገብረካ እንተ ዳይልና ይገድሰካይ ማለት ስለዚህ እግዚአብሔር ሰናዩ ዘብለና ምስሙ ካል ምትሓሓዙ እንታይ እንተ ዳይልና እግዚአብሔር እንታይ ስለ ዘለዎ እንተ ዳይልና ፕሮቪዥን ስለ ዘለዎ ቀረብ ስለ ዘለዎ አብድሌትካ አብተሐተሉ ጊዜን ሰዓታትንሲ ብናይ እግዚአብሔር ባህሪ ናይ ምምላስን ዘይምምላስን ምናልባሽ ናይ ጊዜ ጉዳይን ናይ ፍቃዱን ደይ ፍቃዱን ሙኻኑ ጉዳይ እንተ ደይ ኮይኑሲ እግዚአብሔር ምምላሱ 100% ስለዚህ ክትውከሎ ይገብረካ እዩ ማለት እዩ ከምኡ ዝገብረካ ግን እንታይ እንተ ዳይልና ከምኡ ሙኻኑ ደፍልጠካ ኤቪደንስ ወይ ድማ መርትዖታት ክህሉ ክኽእል ኣለዎ ማለት እዩ ንሓደ አካልሲ ቀረብ ከም ዘለዎ ህላው ሓደ ካላይ ካቀረብ ከም ዘለዎ ወይ ድማ ክገብረልካ ከም ዝኽእል መጀመርታ ኤቪደንስ ክህልወካ ክኽእል ኣለዎ ከምኡ እንተ ዳኹን ከኢኻ ሽዑ እንታይ ትገብሮ ትውከሎ ሳልሳይ ከዓ ብዛዕባኻ ዘለዎ ማለሲ ተወኪልካዮሲ ኣብ ገለ ጊዜ ግና ምሳይ ያሎ እንዳበልካዮ ኾለኻ ሕጂ ብዛዕባ ዝምድራዊ ነገራት የድዛረብ ደለኹ ናይ ፖለቲካ ነገራት ርኢኹም ኣለኹም ምሳይ ያሎ እንዳበልካዮ ኾለኻ እንድሕር ደይርብሖ ኮይኑ ምሳኻ እናሃለዎ ክነሱ ብድሕሪኻ ግን ምስ ካልእ ክሰርሕ ይኽእል እዩ ስለዚ ንዓኻ እንታይ ኮይንካ ደሎ እንተ ዳይልና ጽባሕ ሓደጋ እዩ ማለት ሓቂ እግዚአብሔር ግን ከምኡ ኣይኮነን ነቶም ዝውከልዎ እግዚአብሔር እሙን እዩ ራሜን ክሰም እግዚአብሔር ነቶም ዝውክ ሙካሉ ከማን ተረዲኹም እንለኹም ኣብ እግዚአብሔር ብፍላይ ንሕና ናብ ምሮ ሓድሽ ኪዳን ክንመጽእ እንኮለና ሙካልና ጉዳይ ደላይን ወሃብን ደይኮነሲ ጉዳይ ውሉድን ወላድን ናይ መወዳእታ አልቲሜት ቀራባነት ዘለዎ እዩ ጉዳይ እንታይ አይኮነን ይድብል ደሎ ጉዳይ ደላይን ወሃብን ጉዳይ ተወካልን አወካልን እውን አይኮነን መጽሐፍ ቅዱስ ክነግረና ቆሎ ጉዳይ ኢንቲሜሲ ፌሎውሺፕ ዘለዎ ምስምዒቱ ዝተተሓሓዘ ነገራት ናይ ውሉድን ወላድን ጉዳይ እዩ ዳስዋዩ አምላኽ በወዱ በኢየሱስ ክርስቶስ ውሉድ ገይሩና ራሜን ክሰምዕ የዕሪና መታ እንታይ ክንገብሮ ክንውኮ መን እዩ ምሽ ከምኡ እንዲል ደሎ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ክዛረብ ከሎ ብዛዕባ ፕሮቪዥን ክዛረብ ከሎ ታወያቦ እዩ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኮኸም አይል ተዛር ምሽ ሓገ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ካብቲ ሓደ ሰብ ኮይኑ ኣብ ምድሪ ዝመጻሉ ባህሪ እንታይ እንተ ዳይልና በወንጌል ዮሐንስ ቀዳማይ ምዕራፍ 18 ንአቦ እንታይ መታን ክገብሮ ክገልጾ ምሽ ሓገ አምላኽ ወላ ሓደ ዝራእዮ የለን እቲ ኣብ ሕፎ አቡ ዘሎ ሓደ ወዱ ግን እንታይ ገበረ ይድብላል ወዳሚና አጋዶ ማለት እንተ ዳይልና ህላው ባህሪያቱ ሓገ ኩሉ ዝኽእል ምዃኑ ዘጋዶ ሲመን እንተ ዳይልና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ስለዚህ ባር ጎይታ ኢየሱስ ክርስቶስ አምላኽ እንታይ ምዃኑ ወይ ድማ ትጎደል ወይ ድማ ትመለኮት እንታይ ምዃኑ እንታይ ገይሮ እንተ ዳይልና ረቪል ገይሮ ስለዚህ ኢየሱስ ክርስቶስ እንታይ ኢሉ እንተ ዳይልና ባር ታወያቦይ ወዱ እንጀራ እንተለሞነሲ ታይ ዝህቦ ኢሉ ተመን ዝህቦ ዓሳ እንተለሞነ ዶዕን ቅርቢ ትህቦ ሽዑ ዚኣምጪዋ አለች ንስኻትኩም ኳኸፉዓት ክነስኹም ንደቅኹም ጽቡቕ ህያብ መሃብ ካፈለጥኩም ታማለ ተዳይልና በባህሪ መጪኹም ምስ እግዚአብሔር ፈጽምኩም እንታይ ትኾኑኒኹም በፍላይ ካድሕር ውድቀት ንደሎ ነገራት ንስኻትኩም አዝኹም ኩፋት ይኹም ምክንያቱ ዲስፐንሴሽን ሰብ ኣብ ሞት ዘለሉ ጊዜን ሰዓታትን ስለ ዝኾነ ማለት ንስኻትኩም በባህሪኹም እንታይ ኢኹም ኢሎም ኩፋት ይኹም ግና ኸኣኒ እቲ ኢንቲሜሲ ዝኾነ ፌሎውሺፕ
ናይ ውሉድን ወላድን ስለዘለኩም እዚ ዝድርኮ ባህሪ ግን ንደቁኩም ሕማቅ ኣይትገብሩን ኢኹም ንደቁኩም ጽቡቕ ትገብሩ ኢኹም ክፋት ከነሱኩም ባህሪ ደሪኹኩም ናይ ውሉድን ወላድን ዘሎ ቅሩብነት ከምኡ ካብ ገበርኩም ሲ ትናይ ሰማይ አቦኹም ግዳ ኢሉ ሕጂ አራሜንክሰም ናይ ትናይ ሰማይ አቦኹም ከዳ ኢሉ ሕጂ ምክንያቱ ርክቡ ናይ ኢንካን ሃባን ኣይኮነን ናይ ደላይን ተቀባልን ኣይኮነን ናይ ኣወካልን ተወካልን ጥራሕ ኣይኮነን ታይ ደኣ ናይ ውሉድን ወላድን አምላኽ ባህሪኡ ደሪኽዎ እዩ ንሰባት እንኳን ላይ ጽቡቕ ዝገብረሎም ብፍላይ ከዓ ካብኡ ናብኡ ከዓ ነቶም ብጎይታ ኢየሱስ ክርስቶስ ዝኣመኑ ሰባት ስለዚ ክትውከሎ እንተዳ ክትክእል ኮይንካ ህላውኡ ቀረባቱ ካላይ ከዓ ብዛዕባ ካደለዎ ጽቡቕ ነገራት እዚአን ሰለስተ ነገራት እንታይ እንተዳ ኢልና ኣገደስቲ እዚአን ነገራት እዚአን ጽቡቕ ጌርካ እንተዳ ተረዲእኻየን ክትውከሎ ትኽእል ኢኻ ክትውከሎ እንከለኻ ከዓ እቲ ናይ ምውካል ባህሪ እንታይ እዩ እንተዳ ኢልና እምበር ልክዕ ከምታ እንታይ ዘይትናወፅ ንዘለዓለም እትነብር ከረን ጽዮን ከረን ማለት ደይነቃነቕ ማለት እዩ ነገራት ዝኾነ ክኸውን ይኽእል አንተ ወይ ኮሙኒየር ትመዝሙሩ ሻቀ ነገራት ድሌት ክኸውን ይኽእል ኣነ ንባዕለይ ኣሕዋቴ مش መጽሐፍ ቅዱስ مش ከምኡ ኢሉና ኣሎ ከምቲ ገሊኣቶም እንታይ ዝገብርዎ ኢሉ ልማድ ዝገብርዎ ኣኺባና ይንሕደግ ምስ በለስ እንታይ ኣትብልታ ጽሕፍት ኣብ ጸጽሕ ባሕና ሓዲሕና እንታይ ንግበር ንመዓድ ሓቂምስ ንመዓድ ዝገብረና ኮንታይ እንተ ኢልና እዚ እግዚአብሔር ከፊቱልና ደሎ ደገ ማለት መቸም ኩላትና መጽና ተዛርብት ክንከውን ኣይንኽእልኒና ሓቂ ኩላትና መጽና ኣብ መድረኽ ተዛርብት ክንከውን ንኽእልኒና ነን ኣይንኸውንኒና በዚ ነገራት እዚ እግዚአብሔር ደገ ዝኸፈተሎም ወይ ድማ ጸጋ ዝሃቦም ሰባት አለው ግን ንምንታይ እንተ ኢልና ግን ንረብሓና ስለዚ ኩሉ ግዜ ሰንበት ክንማሃርን ኮለና ኣብ ናብራና ኣብ ህይወትና እንታይ ዝገብረና ዝሕግዘና ኣብ መንገዲ ቻሌንጅታት ወይ ድማ ብድሆታት ከጋጥሙና ከለው ጥራሕ ደይኮነሲ እግዚአብሔር ሕጂ ኣለቢምና እንተ ጸኒሑስ ሕጂ ከይከውን ይኽእል እዩ ብድሆት ጽባሕ ግን እንታይ ገይሩና ኣሎ እንተ ኢልና ኣለቢምና ኣሎ ነ እግዚአብሔር ህላው ኣለዎ እግዚአብሔር ከዓ ክእለትን ዓቕምን ኣለዎ እግዚአብሔር ከኣኒ ርክበይ ናይ ውሉድን ወላድን እዩ ስለዚ እግዚአብሔር ክውከሎ ድብል መረዳእታዊ ድማ ኮንቪክሽን እንተ ጸኒሕና ኣይንናወፅኒና ተዳደይ ኮይኑ ዓለም ብኩሉ ነገራቱ ትናወፀሉ ደላ እዋንን ጊዜን ኢና ደለና ብኩሉ ስለዚህ እምበር ብዛዕባ ምውካል ክንዛረብ ከለና ዞም ሰለስተ ዓበይቲ ነገራት ክንሪኦም ይግባአና እዩ ማለት ሳልሳይ እቲ እንውከሎ ካፈለማው ሰናይ ወይ ድማ ጽቡቕ ናይ ሰባት ዝደሊ ምዃኑ ክንፈልጥ ይግባአና ሕጂ ክንፈልጥ እንተ ዳኣ ክንክእል ኮይና እምበር ኤቪደንስ ክህልወና ክኽእል ኣለዎ ኢና ንብል ዘለና ሕጂ ክንኣምኖ ደይረአይ ስለ ዝኾነ ግና ከዓ ክንኣምኖ እንተ ዳኣ ክንክእል ኮይና መሰረት እምነት ግን ዝረአይ እዩ እንተ ዳኣ ኢልና ነዚ ነገራት እዚስ ኣምላኽ ሰናይ ምዃኑ ንዓና ብፍላይ ከዓ ንደቂ ሰባት እግዚአብሔር ሰናይ ምዃኑ እግዚአብሔር ጽቡቕ ወይ ድማ ደላይ ጽቡቕ ምዃኑ ሲ ኤቪደንስ ሲ እንታይ ኣለውና እንተ ዳኣ ኢልና 100 እንታይ ኣለውና መርትዖታት ኣለውና ስለዚህ ናብ ዘፍጥረት ቀዳማይ ምዕራፍ ክመጽእ ዘገደደኒ ጽቡቕ ዝብል ሰናይ ድብል ነገራት ስለ ዘለዎ ሰናይ እግዚአብሔር ነዚ ሁሉ ነገራት ክገብርን ኮሎሲ እግዚአብሔር እንታይ ከም ዝኾነ ረአየ ይድብል ጽቡቕ ከም ዝኾነ ረአየ ወይ ድማ ሰናይ ከም ዝኾነ ረአየ ስለዚህ እንታይ ማለት እንተ ዳኢልና ነዚ ሁሉ ክገብር ኮሎ እግዚአብሔር ጽቡቕ ከም ዝኾነ እንተ ዳሪዩ ወይ ድማ እግዚአብሔር ሰናይ ከም ዝኾነ እንተ ዳሪዩስ እዚ እንታይ እንተ ዳኢልና እምበር ሰናይ እንታይ ይገልጽልና እንተ ዳኢልና እምበር እግዚአብሔር ሰናይ ምዃኑ እግዚአብሔር እንደቂ ሰባት ዝሓስቦ ጽቡቕ ምዃኑ መጽሐፍ ቅዱስና ሪእኹም ኣለኹም ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 14 ፍቅዲ 17 ደሎሲ ብፍላይ ሓደ ሕሙም እንታይ ይበሃል ምስተፈወሰ على ጳውሎስ ነዚ ተኣምራት እዚ ብኢዶም ምስተገብረ
دحراي شعوب بتعامي تجرمهم كابت إذا تجرموا نجارات كأترديهم من لهم متيهم نباولوسن نمنشمون تخجبرهم جميرهم تدعيلنا مسوات خجبر لهم دلهم kind of أملوخه خبوهم دلهم مغنياتو زم سبات زي أم عمد النجاريهم دلهم نبعلهم أملاخ دبها النجاراتون عمد النجاريهم دلهم بحق خاص الناي نجارات كأتجيريو هذا عموم تايكوينيو أما أخلهم تفويسي جن تنبارو تيجي أبيهر جن كم زيلهم بزعباك زي أبيهر كزارة وخلو قبرها وريت معرف 14 منحس رأي وتو استزارة ونجارات كم تادل لاتا تاقال أبقى تتكيم الله قبرها وريت معرف 14 تاريخ سدت أقات إموم كابوتا نابوتا ناخدون كلو بفلاي كافقدي تشعت أتحزنا أنت الآن بيبنايو نسو باولوس كزارب كلو تحمم مالتيو سمع باولوس تما توكيرو تمو كحوي إمنت كم زلاتور أي دمتو عوابيلو دما تخيل كاب أجار كادو بالبولو بديلو خا تزاوره شعوتهم حزبي باولوس غبرو مصر ايو دمصو عوابيلهم زربا بزربا ليقاونيا امالختي بارአያ ሰብና ዋና ወሪዶም በሉ ንበርናባስ ዲያበልዎ ንጳውሎስ ከአ መራሒ ዘረባ ስለዝኾነ ሄርሜስ በልዎ ካህንቲ አመንጽር ከተማስ ነበረ መቅደስ ዲያ ድማ አብዑርን አኽሊላትን ዕምባባትን ናብቲ ደጌታት አምጪዩ مستوم سب كوينو كسو علوم دلي جناخ باولوسن برناباسن اتوم حوالاتن إذا مسمعو كداونتهم قددو ناج أدرو خا نباتاتهم نبتهم حزب كوي نابولو خا أتوم سب نمنتها إذا نجارزي اتقبرو نحنا دما كما خاتكم زفترتنا سبينا كابتي كنتو رأي واحد كمتي كابزي كنتو نجار نبتي سماين مدرن بحرن أباتاتهم زلوا خلوا نزفت هياو أملاك تملسو نبصركم قالونا تري لهم ده إيفيدنس ده ما ملاخي تمام ده يدنو إذا هو أنا دقر من حد جيزي كم سبات حد جيزي challenge بدهوتاتن كقات من نخلو أبو أمورنا هذا قات من الناس اللي زخونه مالتي سناينتنا يجزي أبهرن زي أمنيتنا يجزي أبهرن حطهم ملكست حيزو خمت أخلو تخونتات عبيتون كعلنتون زقلت ولا حنت نجارات كم زي أنقو زقلت إذا مدرزي أتوت إحنا يان داخلنا كل ناسي نأملخنا ما نروح يقولنا كده جمع سب أتيتنا يمرد أخستايو رايو نظام مدرزيا رجسنا يا نخيد لنا عشا حتوك أنا حدا جزي عشا حتو نجزار سيسلا كده قوموا حتى تيجي لما لقيتوا لحم بوشتهم بول تجمع نظام مدرزيا تديتوا له سب سابي متأتوم بله أبي تأتوم بالكم بانقورن من يجيرو إذا ما قلت سناينتو نعهد يكونن قال أنت إيفيدنس عدلي كعب قربها كله جنا بو أبيل كان سناينتنا يجزي أبهرن كعلنتنا يجزي أبهرن أبا هذا اللي هو تبو حاليتنا يجزي أبهرن مأمان جنا يقبلنا زم سبات زي أمنا عملا خايف ولا تون بتدخلنا نجارات جن تجريمهم جن بعد باولوس نبي أملي سومم تدعيلنا نفتي فترتي أملي سومم إيتي زفترة حجي تردون نبار عرستي حجي نقرأكم أمنت أمنتايو أب زي الرأي مسرت أمنت جن زي الرأي
they directed them بين يابيلو بتدرق أبيلهم نابي direct غيرهم نافت زير direct غيرهم يسنعنا تريونا سلازلهم سبك أخابر ديريو ندريو نجارات سلاز قلوا إذا نجارات قليلكم خون قليل جن إحنا يكونن إذا نزي زر نجارات زجبرة جن بعين تزجاهم زير عملاق زبحال جنالو إلهم بتزر أبيلهم نافت زير عملاقنا وأنت جيرهم دايركت جيرهم ناو دايركت جورهم كله وجن أنت أم جيرهم تدايلنا بعد إذا زجبرة كله أميلهم مالك إذا تصبغ نجارات زجبرة أبيناي أبزا فترة متينا استخنجبر كل ناسي نزل فترة مسجبر انتايلو سناي كم زخنا ويد ما تصبق كم زخنا رأي دبلوم دلو زيهم كأنت يوم دبلوم دلو انت رايلنا إتي إجزاء أبهير تصبق زجبره إتي سناي زجبره السو إيو نزل نجارات زجيرو إزي حجين حد حمم مفواسوسي أبزي انتاي أبزي حجين إحنا ننقركم دلنا إجزاء أبهير زجبره والحنتي أيكون بين أي تجرم بزي حج حدث كل محوايبو أي تجرم أملاخ إذا ده أمودين حدث سبي أملاخ قط سماين مدرن زجبرة يو يوم دولهم أتوم سبعة تردان أملاخ سماين مدرن زجبرة يو نأملاخ كتوكله بحكي عبتنا يكون تات حق النت كل جزء تكمل على حق النتو نايت الشجر سقعبا فينش أخابت يحون كله جن أملاخ سنايو إلكا توكل دجبرة كان نجارات أملاخ أبي مهانون سناي مهانون بماني ثم هبي زي أبي يرزو كلو كم تازيت الناوز نزل عالم تنبر كرن يعني أبزوري يرسالي مخران له زي أبي يرجنا خاب حج خص عزل العالم أبزوري هزبو يو هؤون ترى توكلك بترسي إن تبرست عد كان تايك جبرني أي كنبرني حيلو أباها يكنبرني مخنيات already توكيل كايويها أباها سلت عند بحالي يقول إزرائيل تايلهم شو مسيلكم كم زيلهم تزاريو مسنايزي تقول الله فقد 10 شعات that's the main point مسنايزي غا صبوق الناجبرة صبوق الناجبرة سكول سناي الناجبرة سكول من يزي تدمل كتود الله ماله صبوق الناجبرة سماين مدرن قال ملت هترحك أكو يكون انفتيرو تنجبل زغنا زي جبت نجار أبعلها تاونا براكم بزعب وزقل كبخاتكم زي كنا عن توي بيت قالي تايت بني راسي مزمور داويت 200 ببنيار نسخة قبر كنا بعلاتنا أي كنا نحناس تريد كان إتكاتخب كنا باقي مقاسي خانين هاي حكي كفترة جزار سنا جميرنا خينا نحناسي ولا حنت نجارات تواس أو زي تواس أنا كم سبحت تيلو أبت موازة حسب بموابلو نسخاتكم من أول لا وقت ما تقوم كلهم سي انتهي بابركتكم كم زخوي ناس كفتر كخلالني زي أستجبر كايات أبوق يلقون حسب زكاة فلس على لوديو أنتم سوات على لودي تاجل يوم ما كافيلكم يهم مثلاً ويشك عاد دكستاي تجبر اللوديو على لوديو يهلن نسخة جبر كان بعلاتنا أي كنا نحناس تريد كان إذا تروح كنا باقي مقاسي خانينا يدون متحف قدس حاليوت مقاسي أبقاسي أني أنا يكون أملاخ سنايو سلازم تاي ناقبري لهم بعد صبق الناقبري شعو خان تاي نوز كاب سماي زناب كاب سماي زنابن زبن فرياتن النهابكم نلبهم كأن تايل مسيلكم ببلعن حقوسن الناس جبه رؤسو بزي مسكر انتهي جبره أحدا كان رؤسو بزي انتهي أحدا كان حجزي قرابي نايت ريتو نعان زخون مقبي مسكربه دحراش عوتي عبايتا زقبر بأسي عبلالنت نايتم انتاي دبهال نايتم عرحاتات دبهالو
ዝግበር ሞ ንገሊኡ ብብዝሒ ዝግብቶ ተንገለ ከዓ ውሑድ ድተርፈን እንታይ እንተ ዳይልና እቲ ኣብ እንደሎ ክራይሲስ ይምበር ናይ ተቀራቢ ኣይኮነን እንታይ ኣይኮነን ናይ ተቀራቢ ኣይኮን ኣምላኽ ንኹሉ እንታይ ገይሩ እንተ ዳይልና ሰማያት ዝናብ ክህብ ምድሪ ከዓ ንሰብ ክትከውንሲ እግዚአብሔር ንሰብ ይሂብዋ ኣብ ምድሪ ግን ውድቀት ምስመፀ እዚ ሕጂ ኩሉ ንሪኦ ደለና ጭራሕ ምራሕ ስለ ዘሎ ግን ንገሊኦም ምስተዓመፁ ከመይ ከምቲ ሓደ ኣርሓ ኩሉ ነገራት ምስገበተ እተን ኮሙታት ዕድል ደይረኸባ ከዓ ንእሽተይ ምስ ሓዛሲ ብሓቂዶ እቲ ዋናናሲ ሓሊልና እዩ ወይ ድማ ምበርዶኸ ኣሎ እዩ ክብላ ኣይክእላኔን ስለምንታይ እቲ ቀራቡ ሞ ቀሪቡ እዩ እቲ ክራይሲስ ኣብቲ ደገ እዩ ኣብ نحن بفلاي كأكو كم خنبيل قبناي بفلاي كأخما كم سالسة أفريقيا كم سالسة عالم كم أفريقيا استهن قبل كلنا نابز مسمت أنا هنريهم كلنا تايد أمو نحنا عالم وده أتصل صغير بس أكوي تتحيز سلزلا بوز جبر زنا برس قا حجز ما كله كرايسات إذا حجز لنا يو كرتين كال نجاراتنا تحيزوا أيو أملاح جن سماين مدر نسبيه أرامين دبلانس ስለዚህ አምናይ ሰናይነት አምላኽ ንዓይመጽ ንአምላኽ ዋጋን ዕዳጋና ኮሽን ሃይገብሮኔ አምላኽ ዳይገርለ እንተ ዳይልና ንዋል ሓደ ሰብ ሰማይ ንበይኑ ኣይሃቦን መች ሰማይ ኣብ ኢድ ሰባት ነይሩ እንተ ትኸውን ክል ሰማይ ገለበለ ይባሃል ሰማይ በአንድ አርእሱ ትማይ ዘዝንብ ኣብ ገለ ሰባት ነይሩ እንተ ትኸውን አፍሪካ ድብላዕ ምግቢ መሐለወና ነይሩ በዚ ሕጂ ዘለናዮ ናይ ምሕደራ ወስታይ ማለት አምላኽ ግን ሰናይ ርእሱ ብዘይ ምስክር እንታይ አይገበረን ይሉ አደጋ ስለዚህ በአር ቀሊል ናምነውን እግዚአብሔር አሚንና እንወከለው እግዚአብሔር ሰናይ ስለዝኾነ እግዚአብሔር ሰናይ ስለዝገበር እግዚአብሔር ሰናይ ስለዝሐስበልና ኤቪደንስ ጋኒ ኩሉ ፍጥረት እንታይ እንተዳይልና ምስክሩ እዩ እግዚአብሔር መስከን بعل باولوس بعل قوم يوم يلوم እግዚአብሔር ርእሱ በዘይ ምስክር እንታይ አይገብርኒ አሐድግን ካብዝን ለዓል ኤቪደንስ እንታይ ያለኩም ይሎም ይም ሞግይቶም ማለት رابعي ትንውከሎ ዓቅሚ ክእለት ዘይሓጽሮ ኩሉ ዝኽእል ምዃኑ ምፍላጥን ምማን على هذا ጊዜ ምህላው ጥራሕ ደይኮነሲ أتمهلاو لمثالي أنت نجارك ولدها سلزغونو أتحطها كساعة زلوا معقن اندحر كوينو ولدها سلزغونو خوبها يقولي كنيو تناتهم ليميت ويد ما كنيو عقنهم من دحر حاتيت كايوم خوبها خلو دي ولدها سلزي كونو جن يبلوم دو ስለዚህ ፍቅሩ ሀግን ይብሎም ዶ ስለዚህ ፎቶ ሀግን ይብሎም ዶ አበይ ይትፍልልኝ ተዳይልና ባር አቅሞም አይኮን እቲ ንውከሎ አምላኽ ግና አቅሚ ድበሃል ክእለት ድበሃል ዘይጎድሎ አምላኽ ኩሉ ተዳይሉ አብ ኩሉ ከምዝኸ ድብል ሕቶ የለን ኩሉ ዝኽእል አምላኽ ታይ ዝገብሪ ኩሉ ዝኽእል አምላኽ ስለዚህ ባር በዛዕባ አምላኽ ክንሓስብ እንኮለና ኣብዛ ገለ ነገራት እዚኣሲ ደሓን ተደይ ተወከል ኮይ ሓይሽ ምኽንያቱ እዚኣስ ክገብራ ኣይክእልን ይኸውን ድበሃል ነገራት የብሉን እቲ ንውከሎ አምላኽ ኩሉ ዝኽእል አምላኽ እዩ ዓቅሚ ድውሕዶ ኣይኮነን ግብረ ሐዋርያት ምዕራፍ 17 ካብ 24 ስጋ 25 ተዳኺድኩም ታሪኽ ጳውሎስ ናብ አቴንስ ኣብ ዝኸደሉ ጊዜን ሰዓታትን ዞም ሰባት እዚኦም ተደናገሩ ሰባት እዮም ነይሮም ታሪኽ ሓቀይ ተደናገሩ ሰባት ስለ ዝኾኑ ማዓት ኣማልኽቲ ነይሮም ማፍቲ መቃድሶም ጳውሎስ ክሪኦ ከሎ ዳሕራይ ሽዑ ምናልባሽ ንሕና ዘይፈለጥናዮ ካ ካለ ኣምላኽ ክህሉ ይኽእል ኢሎም ካ ንዕኡ ካ ሓንቲ ቦታ ሓዚኦምሉ ማለት እዩ እንታይ ኢሎም ሽዑ ዘይተፈልጠ ኣምላኽ ኢሎም ሓዚኦምሉ ምናልባሽ ደይበፅሕዎ ምክንያቱ ናይ ፍልስፍና ጊዜ ስለ ዝኾነ ካልእ ክመፅእ ይኽእል ድብል ሓሳባት ስለ ዝነበሮ
أنا تقرمنا أفتح صحفت أنت داري أخوما باولوس مقادسهم ريئيو عتيو كستاي جيري أم مقادسهم ما يتزاربهم نبي يتزاربهم مسيلكم نب أريسفوغوس مسي يتزاربهم أريسفوغوس دليت كاتشت ألو كستاي قبولي كله سب سي حسابو دشت ألو بوتاي إس أريسفوغوس كم زين ناي عدنا أنت أريسفوغوس تبلا بوتال لاتني زان خد الله أنت أتبهالنا هو عزا أرت جالاري أسا بوليتيكا دلوا كله دلوا ما من يخدوا ليلهم كل حسابه دشت الله بوتا يريهم مالهم ها خباينا بوتا خيرنا حسابنا نشيت مش حاجة أنا أريس فوغوس إلى ندي تسوع أبوتا تي أريس فوغوس هبا بتسيو باولوس تايلهم بتسيو أتوم سبعتينس أنا نام مقارسكم أتي كريء خلهم بزحت أمالك تقوم تملكوا يليلو تساريو راح أنزيت فلت أملاك دبها النجارات كأخم زلوا استاجروا شعوقن كم زيلو كبرنا أملاكهم تايل مسيلو إتي عالمن بلي سمعن أب أزلون زجبر أملاك تريولهم أبي أمشيهم مونياتو زي تفلت أملاك دبها الجلة نافتي فترة يمشيهم نسو قويتها سماين مدرني بإيد أبتها أنت مقعد ساينبرني نسو مسؤول شعوء نافتي قربا زغونه إيفيدنس قربا زغونه مرتعو ناب جزع رؤوسهم قريبو مالتي ناب جزع رؤوسهم مسقربن تايلهم مسيلكم نسو هيوتن تنفاسن كل نجاراتن ذهبي زوم سبات زيهم ناب متينا خنزارب كلنا اتا تنفاسهم يتنفسوا خم زلوا يوم سفولت امبر اتا تنفاس كما الى خم زغونتسي ترديهم من لهم نافت حقني املاح اي مرحتهم من كمان بقى هموب جيرم وسيدوما يتنفسوا ينبروا عمتات يقطروا عمتات يحالفوا توم زحالفوا يخدوا توم كالوتي يمصوا نزي نغرات زخيفه مانيو تنفاس هو ما يفلطون يوم تنفاس كم زلاتهم ترايم تفلط اولوس جن تايلو اتم سبات كايند اوف ما عرف عندي عياشيو لا تنفسكم كتقولوا كلهم سي كابي يمشي تنفاس كمان ايتبلون بهيوت كتنوروا كلهم سي كميلنا ينبا ساستين نقبر دلنا كمان كتبلوا يدخلون نسو كمان يزرق نغرات نافت زي يرق مرحكم ايكال كاب هيوتو زبلص نغرات مچم نسب يقول بهيوت مهلاوكم سي ابي نغري حقي مش مو حبزني لعلنا እግዚአብሔር ሰናይነት መግለጽ ሲ አሎዲ እግዚአብሔር ሰናዩ إلنا بتبعت كنزارب كلنا እግዚአብሔር سي سنايو إلنا بتبعت كنزارب كلنا انت ايفيدنس ادليكا تميغيرنا ينحنو نصحاب على خمس سكر يا بهيوت كاتنب تتنفس كلا تايدو غير كلا خان ذات تنفاس زيا بايزوي زيوم ناي انتاي دبحال مهورات قستايته تغبرو صبو نير زوم دكاتر ገለመለ بعد حلف غيزي دغلمتني ነገራት ነራ ሓደ ጊዜ حونا جاك زارب كلوسي سبسي امدري نخنبر اوكي زي أدماس زي أبز أدماس زي وحدة نخهلو زجبر تأمرات بملؤ كاب أمرنا وتاي ناي بملؤهم وحدة نخهلو مغنياتو قلم الزنبالات انت دع ترأيو سبيل الله حكي ناي يقولوا نجارات وحدة كن it is so miracle قال انت تأمرات أدليكا بهوت مهلاوكا زعبي مسكر أملاك سناي مخاني عرب الجاو أبي እግዚአብሔር ቶም أبي እግዚአብሔር ዝውከሉ ከም ታዘይት ናወጽ እንዘላለም ትነብር ከረንጽ ይሄ ካለ ነገራት ተደሃለወ ክህሉ ዋይ እምነትካ ይድጎብሮ እምነትካ ሙካልካ ታ እንተዳይልና እግዚአብሔር ሰናይ ስለዝኾነ ሰናይ ሙኻኑ ብርጽዒ ልብኻ አምላኽ ሰናይ ይናይ أبني حقنتنا يكونتات قال لنا قراتنا هلو كنسوم نسوم ما يكونوا أنتم حقي متصحف قدوس زبلو حق إجزاء أبهر سناي بجاو دقر من النقراش عو خمزين نسو قال كمزي جانكو انتهي كمزي جانكو قال كمزي جانكو يتسب هاي قلقلوني حدا ጊዜ ተዛሪብ ያን ይረት ዝክሯት ዳኹም ምክንያቱ ቶም አማልኽቶም ገለ ዝጨንቆም እዮም ድጨንቆም ገለ ኳደ ይኮነሲ ውሑድ ይኮነሲ ኩሉ ድጨንቆም እዮም ቶም አማልኽቶም አው ገይሮም ደሎ ምክንያቱ ካብቦታና ቦታ ተሰኪሞም እዮም ተንቀሳቅሶ አምላኽ ግን ቆሙ ይኮነን አምላኽ ኩሉ ዝኽእል አምላኽ እዩ ይድብሎም ደሎ ይሰብ
ኣይተገልግሎን ያ ከምቲ ንዓታቶም ተሰኪምኩም ካብ ቦታና ቦታቶም ጾም እዚ ሰማይን ምድርን ዝገበረ ኣምላኽ ግን ንሱ ግን ከም ይኮነ ትንፋስ ዝሃበኩም ሰኻትኩም ሲ ትንፋስ ሃሊኩም እንኳን ትንቀሳቀሱ ካብ ኮንኩም ሲ ምንቅስቃስ ዝበሃል ነገራት ፈሊጡ ትንፋስን ምንቅስቃስ ዝበሃል ነገራት እንድገበረልኩም ሲ ንስኻትኩም ሓዚልኩም ከተንቀሳቀሱ ኣምላኽ ከም ይኮነ ያቶም ዘይሰምዑም እዚኦም ሒዝኩሞም ትንቀሳቀሱ ዘለኹም ሳቶም ዘይሰምዑም ኣምላኽ ግን ትንፋስ ዝበሃልን ህይወት ዝበሃልን ምንቅስቃስ ዝበሃልን ፈሊጡስ ንስኻትኩም ናብ ኩውንነት ቀደም ምምጻኹም ከምኡ ካብ ገበረልኩም ሲ ኣምላኽ ይንቀሳቀስን ይልኩም ከተንቀሳቀሱዎም ነነነ እዞም ተንቀሳቀሱዎም ደሎም ኣማልኽቲ ይኮኑን ይድብሎም ደል ሃገር ሰላም ኣምላኽና ኩሉ ዝኽእል ኣምላኽ ትንውከሉ ኣምላኽ ምሽ ታይልና ኣለና ብዛዕባ ሙካል ኢልና ክንሓስብ ኮለና ሲ ሰለስተ ዓበይቲ ነገራት ክንፈልጠን ዝግባአና ህላውነቱ ካልኣይ እቲ ቀረባት ከም ዘለዎ ሳልሳይ ከኣባኻ ደለዎ ሓልዮት እዚአን ቀንዲ ኣገደስቲ ነገራት ስለ ዝኾና እግዚኣብሔር በዘን ነገራት እዚአን ፍጥረቱ ምስክር እዩ ኢና ንብል ዘለና ሓምሻይ ናይ መወዳት ሙሉእ ብሙሉእ ናይ ምውካል ባህሪ ኣንጻር እቲ ትሪኦ ዘለኻ ኩነታትን ልብኻን ምህዳእን ምዃን እዚኣ ሕጂ እንታይ መስያት ምውካል ዝበሃል ኢልና ክንዛረብ ኮለና ሲ ምውካል ዘድልዮ ኩነታት ስለ ዘሎ እዩ ምህዳእ ደድልዮ ኩነታት ስለ ዘለና እዩ 100% ርግፀኛ ኣብዚ ብዛዕባ ምውካልን ምህዳእን ኢልና ክንዛረብ ኮለና ሲ ምህዳእ ደድልዮ ኩነታት ሲ ኣሎና أمرنا وتيلو خن حاسب كل الناس إذا سبا خميلو يخون إذا خ تدي كونه قال دبلو نجارات متشم أبنا برانا هلو نهلون كلو نيجي أبي هرجن توكل زي أبي هرجن سنا يوبل زي أبي هرجن تايبل زي أبي هرجن سنا يوبل سنا يمهانو ويدما صبو مهانو فطرته مسكر سلازخان أملاك ስለዚህ ሙሉ ሙውካል መታን ክህልወና ጃብር መስክ ከምዚሉ ዳዊት ክዛረብ ከሎ 121 መዝሙር ዳዊት እንተዳሪኹም ካብ ሓደ ስጋዕ 8 ታጠቕስከም ብበልኩም ይኸም ዝትብል ኣዒንተይ ናበኽራን ልዕል ኣለኹ ረዲኤተይሲ ካበዩ ዝመጻን this is question በቃ ሕጂ እዚያ ጠጠው ክንብል ኮለና ናይ ጳውሎ ናይ ዘማራይ እንታይና ንርኢ እንተዳኢልና ስግኣት ኢና ንርኢ ሓቀምሽ ስግኣት ያ ረዲኤተይ ካበዩ ዝመጻን እንተዳኢሉ ዘይተገልጸ ነገራት ረዲኤት ደድልዮ ህይወት ወይ ድማ ኩነት ኣለዎ ማለት እዩ ስለዚህ ኣብዚ ጠጠው እንተዳኢሉ እንታይ እንተዳኢልና እዚ ሰብ እዚ እንታይ ኮይኑሎ እንተዳኢልና እምበኣር ተናዊጹሎ ሸክ ገይሩሎ ድመላለስ ሕቶታት ኣለዎ ከምዚ ከጋጥመካ እዩ ከምዚ ክኸውን እዩ ጽባሕ ከምዚ ክኸውን እዩ ከምዚ ምስኮነ ከምዚ ክትከውን ኢኻ ገለ ድብሉ ነገራት ኣለውዎ ናብ ግዜ ናምጪና ክንዛረብ ኮለና ንገዛእ ርእስና ኮነእትዋ ኮለና ኣብ ዕለታዊ ናብራና ዘጋጥሙና ነገራት ጽባሕ ከምዚ ተኾነ ይኽእል ደይኮነ ጥራሕ ከማንሲ ሶም ሓደ ግዜ እኳ ንቡራት ማለት እዩ ክስታይ ክገብሩካ ድኽእሉ ከምዚ ክትከውን ኢኻ ድብሉ ነገራት እውን ከይተረፉ ክህልው ይኽእሉ እዮም እንታይ ድብል ደለኹ ከምዚ እንተኾነ ድብሉ ጥራሕና ብጥርጣር ደእትውኻ ጥራሕ ደይኮነሲ ከምዚ ክትከውን ኢኻ ኢሎም 100% ርግፀኛ ኢኻ ንስኻ ከምዚ ክትከውን ኢኻ ኢሎም ጽባሕ ደፈራርሑኻ ነገራት እውን ክህልው ይኽእሉ እዮም አንተ መዝሙር ሰለስተ ጊዜ እንዘምር እብል ቤት መጽስ ከይኮነ ሁሉ ትብል መዝሙር መስኪነካ ኣለኹ ምስኮነ መመስካን ሲይኹሉዩ ከይኮነ ሁሉ መስኪነካ ኣለኹ ሓንሳ እስክተሲና እንዘምራ ሁዲ ያሸው ሓውለይ ንቤቱ ታኽስተ ማይክሮፎን ከይኮነ ሁሉ እስክንበሎ እግዚአብሔር መስከን እንታይ ኢሎም ይዘስጋልና እንታይ ኢሎም ይዘጨናዋልና እንታይ ኢሎም ይሕቶ ዝኾነና አሎ እግዚአብሔር ግን ሰናይ እዩ እግዚአብሔር ግን ሰናይ እግዚአብሔር ንዓኺ ሰናይ እዩ እግዚአብሔር ንዓኻ ሰናይ እዩ እግዚአብሔር ጽቡቕ እዩ
God is so good قولوا زتصعدوا عواتي God is so good أملاك مسكين all the time قاعد تقول الله تعالى دحري مش حاجة all the time جابر مسكين كل وان كل جزء نسو تايو سناي سناي خمو سناي دم ما تقبل على الله مصحف قدس كزارو هاليلويا እግዚአብሔር ሰናዩ እግዚአብሔር መስገን ሃሌሉያ ሃሌሉያ ከይኮነ ሆሎ መስግን ወሐዋቴ ከይኮነ ሆሎ እግዚአብሔር ክምስገን ይግባል ንሱ ሰናዩ ኦ ሃሌሉያ ንሱ ሰናዩ ንስኻ ሰናይ ኻበሉ ወሐዋቴ ንስኻ ሰናይ ኻ ንስኻ ተሓልየለይ ኻ ሃሌሉያ ወከለካለኹ ከይኮነ ኾሎ መስጊነካለኹ ምስኮነ ምምስጋንሴ ይኹሎ ከይኮነ ኾሎ መስጊነካለኹ ምስኮነ ምምስጋንሴ ይኹሎ ሃሌሉያ ከይኮነ ኾሎ أمسكنك كيكون خلو أمسكنك كيكون خلو أمسكنك كيكون خلو أمسكنك يخلو كيكون خلو مسكنك مسكون بمسكان يخلو كيكون خلو مسكنك كيكون خلو مسكنك أقدم أمسكنك دبنانك يلا نفاسك يلا أقدم أمسكنك زرانك يلا أقدم أمسكنك دبنانك يلا نفاس وينك يلا أقدم أمسكنك زرانك يلا كل خام تغل كلتك تعماميني كل خام تقبر حيلها تعماميني هبكاني قال تسفحي زيت هي تتراتركو عم مغدسكاتي كبر بلالخو كيكون خلو ومسكنك اللخو سكون ممسكاسي يخلو كيكون خلو ومسكنك اللخو مسكون ممسكاسي يخلو كيكون خلو ومسكنك كيكون خلو ومسكنك كيكون خلو ومسكنك كيكون خلو ومسكنك أقدم أمسكنك دبناك يلا نفاس وينك يلا أقدم
أمسكنك زرعك يلا أقدمه أمسكنك جبنك يلا نفسك يلا أقدمه أمسكنك زرعك يلا كله خبت خلقلتك تعماميني كله خبت قبر حيلغا تعماميني زهب كاني قال تسمحيته كي تولا والكو عم دسكاتي تبلغ الرمو زهب كاني قال تسمحيته كي تتراتركو عم دسكاتي تبلغ الرمو املخك لبقنا املخك ببلو للداي املخك بكل خناي هاليلويا ريكايت مالي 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 سلازي مسكنا يزمن زحلومي سلازي مسكنا يزغتم لومي سلازي مسكنا يزمن زحلومي سلازي مسكنا يزغت ريكايت مالي ريكايت مالي ريكايت مالي ريكايت مالي سلازي مسكنا يزمن زحلومي سلازي مسكنا يزمن زحلومي سلازي مسكنا يزمن زحلومي سلازي مسكنا يزمن زحلومي كيكون غلو ومسكنك اللغو مسكون مسكاسي يغلو كيكون غلو ومسكنك اللغو مسكون مسكاسي يغلو كيكون غلو ومسكنك كيكون غلو ومسكنك كيكون خلو ومسكنك كيكون خلو ومسكنك اللغو مسكون مسكاسي يغلو كيكون خلو ومسكنك اللغو مسكون مسكاسي يغلو كيكون خلو ومسكنك كيكون خلو ومسكنك أمسكنك هاليلويا هاليلويا سبكا مسكاناي አይቋርጥም ከዘመርዬ ስቃይብል ስካ ምስጋናይ አይቋርጥም ከዘመርዬ ስቃይብል ስካ ምስጋናይ አይቋርጥም ከዘመርዬ ስቃይብል ስካ ምስጋናይ አይቋርጥም ከዘመርዬ ስቃይብል ስምካ ምስጋና አይቋርጥም ከዘመርዬ ስቃይብል
ምስጋና እስኪ ከምስጋና አይቋርጥ ዝምሬ ስጋየብለ ሬካዬ ትማሌ ሬካዬ ትማሌ ሬካዬ ትማሌ ሬካዬ ትማሌ ስለዚህ ምስጋና ይዘበዝሕ ሎሚ ስለዚህ አምልኮ ይዘበዝሕ ሎሚ ሬካዬ ትማሌ ሬካዬ ትማሌ ሬካዬ ትማሌ ሬካዬ ትማሌ ስለዚህ ምስጋና ይዘበዝሕ ሎሚ ስለዚህ ምስጋና ይዘበዝሕ ሎሚ ሃሌሉያ እስከ በእልልታን በጣቅዕትና አምላክ ክብር ሬካዬ ትማሌ ሬካዬ ሬካዬ ትማሌ ሬካዬ ትማሌ ስለዚህ ምስጋና ይዘበዝሕ ሎሚ ስለዚህ ምስጋና ይዘበዝሕ ሎሚ ቶማ ብእግዚአብሔር ዝውከሉ ከምታ ዘይትና ወፅ ንዘላለም እትነብር ከረንጨ እግዚአብሔር ሰናይ እግዚአብሔር ሰናይ እግዚአብሔር ሰናይ እግዚአብሔር ሰናይ ምዃኑ ጣዕሙን ራእዩ ኣብኡ ዝውከል ሰብ ብፁዕ እዩ እግዚአብሔር ንሱ እቲ ዝገበሮ ዘበለ ነገራት መግለፂ ሰናይ ምዃኑ ጽቡቕ ምዃኑ ስለዚ መጽሓፍ ቅዱስ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ ተዛረብ ብኡ ክውድእ ኣርእስተይ እምነት ናይቲ ዘይርአ እዩ መሰረት እምነት ግና ዝርአ እዩ ስለዚ እምበኣር መጽሓፍ ቅዱስ ኣብቲ ስነ መጎቱ ሐዋርያ ጳውሎስ ኣብ ሮሜ ቀዳማይ ምዕራፍ ክዛረብ ከሎ ከምዚ ኢሉ እቲ ዘይርአ ኣምላኽ ወይ ድማ እቲ ዘይርአ ባህሪኡ ብግብሩ ግና ዝፍለጥ ዘይርአይ ባህሪኡ ብግብሩ ግና ህላውነቱ ሰናይ ምዃኑ ይፍለጥ እዩ እግዚአብሔር ይመስገን ስለዚ እምነት ኣብቲ ዘይርአ እዩ መሰረት እምነት ግና ዝርአ እዩ ካባና ዘይረሓቐ ሰናይ ምዃኑ ጽቡቕ ምዃኑ ሓልየቱ ለውሃቱ ዕቤቱ ስልጣኑ ሕያው ምዃኑ ዝገልጸልና እግዚአብሔር ይመስገን ሽሕን ሚእትን ዝኾኑ መርትዖታት ኣለውና ኣምላኽ ሰናይ እዩ ክሳዕ እምበርዶ ንድብል ነገራት ናይ ሕቶ ምልክት ኣብ ኣእምሮና ንኽመጽእ ኣብ ጥቓና ንኸይቀርብ ክገብር ዝኽእል ርትዒ ኣብ ውሽጥና እግዚአብሔር ሰናይ እዩ ከይኮነ ኸሎ የመስግነካ ኣለኹ ምስኮነ ምምስጋንስ የኾኑ ከይኮነ ኸሎ የመስግነካ ኣለኹ ምስኮነ ምስጋንስ የኾኑ ከይኮነ ኸሎ የመስግነካ ከይኮነ ኸሎ እግዚአብሔር ሰናይ እግዚአብሔር ሰናይ አሜን እግዚአብሔር ሰናይ እግዚአብሔር ሰናይ እግዚአብሔር ሰናይ ንሓልፎ ዘበለ ነገራት ናይ እግዚአብሔር ሰናይነት ኣዋጋን ዕዳጋና የትወን እዮም እስቲል እግዚአብሔር ሰናይ እስቲል እግዚአብሔር ሰናይ ከይኮነ ኸሎ
يمسكنك اللخو مسكونة مسكال سيخلو يخلو هيكون خلو يمسكنك هيكون خلو صناين تعمني خا من يزمسلك أنا وين زتردي امنتي كله أبغى وديقي داونا الناس كحواتي زابير صنايو ዓለም ምልአታና ትዝኾነ ጎይታ ድምጽታት ኣብ ዓለም ዘሎ ንገለ ክፋል ዓለም ክዕብልሉ እኳ እንተጨደሩ ዓለምን ምልአታን ግናት እዩ ሰማይን ምድርን ዝፈጠረ እግዚአብሔር ግን ኣቦዩ ሰናዩ ስርሑ ዘይካገ እነምልኾ ኣምላኽ ኣቦና ይሕዋተይ ሃሌሉያ ዓለምን ምልአታና ትዝኾነ ጎይታ بمحرز زنبر زلو سناين تعومني خا من يزي مسلك أنا وين زي تردي امنتي كله أبغى وديقي بمنسك داونانا للحواتنا اكزابير منفس نا እግዚአብሔር መንፈስ ሃሌሉያ ከረድአናን ክድግፈናን በየማነት ይጽድቁ ክድግፈና እግዚአብሔር ብዘይንዕንከፈላ ዕሪት መገድ ክመርሐና እግዚአብሔር እቲ ዝሪ አምላኽ እቲ ዘይጋጋ አምላኽ እቲ ዝመርሕ አምላኽ እሙን አምላኽ እዩ ኩሉ ናትዩ ካብኡ ዝተሰወረ ነገር የለን ካብኡ ዝረሓቐ ነገር የለን ኣብ ኩሉ ህልው እግዚአብሔር رننا مقدورنا ما سندنا مقالو امنتي كله أبغى وديقي سكحتو تاتنا كل سكب كن مجزابير نودكو حواتي امنا سقعتاتنا كل كن مجزابير نودكو مفتح له مجزابير هاليلويا امنتي كله أبغى وديقي امنتي كله أبغى وديقي سكنم تعب كن مجزابير نخلو نجزابير قليل حواتي هاليلويا قليل نجزابير قليلو غدا غدي أبلع غدا غدي خعاتو እግዚአብሔር ነዚህ ጎዳ ጉዲ አምድረ በደደሎ ጎዳ ጉዲ አምድራታ መዘሎ ጎዳ ጉዲ እግዚአብሔር ማይክመሎዩ ዝን እግዚአብሔር አምላኻ አብቅን እግዚአብሔር ቀልልዩ ሕማም ተለብቅን ሜና አብቅን እግዚአብሔር ቀልልዩ ከልዕሎ ናይ ፋይናንስ ችግር ተለና አብቅን እግዚአብሔር ቀልልዩ ከልዕሎ ጉዳያትና ሁሉ መንፈሳው ነገራትና ዝደኸመ ነገራትና እግዚአብሔር ከሕድሶ እግዚአብሔር ቀልልዩ ከም ህዝብ እስከ ንጸልሕ ዋቴ አምላኽ መስገን እነተይ ኩሉ አባኻ ውዲቄ እምነተይ ኩሉ አባኻ ውዲቄ እግዚአብሔር ከም እግዚአብሔር ዝበለ አምላኽ መን እዩ ከም አምላኽና ዝበለ ኸውሐኸ መን እዩ ሃሌሉያ ሰናይ ሰናይ ሰናይ
سناي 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 نعاي تحسبو نعاي تقبرو يسوس بلوت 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 نعاي تحسبو نعاي تقبرو مشغور حاتين زي سبابر قويتالن امين تعاطو اسراز حاتين زي سبابر قويتالو كل تعاطو دقيتات يكفت بيسوس كريستوس يكفت بيسوس كريستوس زسكعنا زبل حمام زبل ينغل بيسوس ينغل بيسوس كريستوس እግዚአብሔር ፈዋሲው እግዚአብሔር ፈዋሲው እግዚአብሔር ፈዋሲው ኃይልና ዘድከመ ነገር በኢየሱስም ነቅሎለና ኃይልና ዘድከመ በስልጣን በኢየሱስም ነፍርሶለና እግዚአብሔር ከም ኃያል ጅግና ምሳኺዩ ከም ኃያል ጅግና ምሳኺዩ ክረድአኪ ክመርሐኪ ክመረድአና ክመርሐና ሃሌሉያ نتي كلو أبغاو ديقي داونا العلنا خدودين أنا مجرشا داونا العلنا سك نتي كلو أبغاو ديقي أملاخي سناين تعومني خا من يوزي مسلكا أنا وين زتردي أمنتي كلو أبغاو ديقي أمنتي كلو أبغاو ديقي ساعتكم كفاءتكم نسخم كان دقهم صبغ هياب كفلتكم قبل الناس أنا حاول تناي سما يبهم قدع كنا أبزع صبغ نجر زي قبر لكم يلو امنتي كلو أبغاو ديغي امنتي كلو ندر بيسك أبغاو ديغي امنتي كلو أبغاو ديغي هللويا እግዚአብሔር ረዳዩ መናገፊ እግዚአብሔር ሃሌሉያ ነምልኹ አምላኽ ዘተአማምን አምላኽ ወርቅን ብሩርን አይኮነን ዘለና ሃሌሉያ ዘተአማምን አምላኽ ግን ወርቅን ብሩርናቱ ዝኾነ ጎይታ ግን አለና ውሕስ ዝኾነ መጸግዕ ጎይታ አለና ሃሌሉያ ነፍስና አይትናወጽና ከምቲ ቃሉ ክመሃር ክንመሃሮ ጸና ሃሌሉያ ጣልቃ የገባ ጎይታ ይባረክ በሐባር ክንጽልይና ቅዱስ አቦና በወድኻ በኢየሱስም ነኽብረካ ነመስግነካ ኣለና ግሩም ዝኾነ ቃል ስለ ዝሃብካና አቦ ሕጁን ሰማይን ምድርን ዝፈጠርካ ዝራው ዘሎ ሁሉ ዝረን ዘይረን ዝፈጠርካ بعين سجانا زي ترى قويتا نؤمن كلنا تتعامى من قويتا كل بيت كاز حس كاز زابير نقول بقال كاز اسمعها زابير نزق الليل نجاراتنا بكرمينا زلون أبزريانا زلون زي كالز مسل كله جنك زابير كم تساقرنا أنا أمنا كاينا نبعود كله تمرحنا أبو بكريستوس أبيلكا نصاحة مجزابير عود بكريستوس يسوس نهانا سلزغونه توقنا እግዚአብሔርዩ ከም ዝብል ቃልካ እግዚአብሔር ተዋጋዕልና ስለዝኾንካ ተዋጋዕልና ብርቱዕ ተዋጋዒ ሰዓር ጎይታ ስለዝኾንካ ነኽብረካ ኣለና እግዚአብሔር ከም ሕዋት ከም ስድራ ቤት እግዚአብሔር አባኻ ተወኪልና እግዚአብሔር ብዘይንዕንቀፈላ ዓሪቲ መገዲ ትመርሐና እዒንቲ ዘለካ ትሪ እግዚአብሔር ትድስስ እግዚአብሔር ብስራሕኻ ዘይትጋገ እግዚአብሔር أبو يخمون أخبرك لنا እግዚአብሔር لوح እግዚአብሔር سناي እግዚአብሔር أنا إذا حسبلكم حساب سناي نايكوفا أيكونن كم زبل قالكا
حاسبلنا كلنا عنا سنة يسلو زخنا نخبرك كلنا إمنتنا بخا نودق بإمنتها بخا نوكل እግዚአብሔር كابخا كل مفتاح نركب أميننا نخبرك أنا مسجنك كلنا تتأمى من قويتها خما تمسجن سلازي قروم كالك أنا مسجنك فاستر كي رحوي بكل تسقاباركو من مليسو نعنان እግዚአብሔር أملاخي نزاب زخاتة ما زلان نبزام درين زلا እግዚአብሔር محبر كتكم بكل تسقاباركو من مليس كات تسقاب زحلو نحواتي كله دم እግዚአብሔር مقدنا خطقنا علنا بسو منزي أبي هوتنا مسلات مقنع كونلنا እግዚአብሔር أملاخي بيسوس كريستوس مقدنا እግዚአብሔር كتقنا علنا نتصلل لنا بنقبره كل እግዚአብሔር أملاخي ترد عنا خدقفنا أمرنا بارخو نتصلل لنا እግዚአብሔር أملاخي أبيتنا السلام أبصرحنا السلام يكون لنا أمتانا موتانا السلام كايو زحلنا بود خاب يسوس كل خبرنا عخا يكون آمين እግዚአብሔር بارخكم